ፍፃን እንደምሶጾ ተአጅባ ትንቢት ሐርነት ፍጻመ ክትነግር ቲቪ ስመር ስኒት ክትመርር ጋደ ከተድር ሕልም ከተባርር ቲቪ ስመር እንሆ ካብ ህዝቢ ተወሊዳ ካተኸተብሎ ንህዝባ ኣቢና ብህዝባ ሰዊዳ ንህዝባ ፅሚዳ ክትዓምም ንኼዳ ምህርቲ ሓቂ ክትከውን ኔዳ ቲቪ ስመር መርሓባ ቲቪ ስመር ውዕላ ክትነግር ቲቪ ስመር ሽርሒ ክትብንቁር እምነት ክትምእርር ቲቪ ስመር ዓይነ ጸላም ኮይና ቐንዴ ከውታ ተሳጊራ ብርሃና ክትዕድል ቲቪ ስመር መርሓባ ቲቪ ስመር መርሓባ ቲቪ ስመር ኣፍ ዕቡስ ከተበስር ቲቪ ስመር ሕሱን መልክ ክትቀብር መርሓባ ቲቪ ስመር ደበኺላ ቲቪ ስመር ሽሻይ ማዕከን ተኺላ ቲቪ ስመር ቲቪ ስመር ኣሰር ጅግና ጅግና ክምዕተቦ ጅግና ጅግና ሰላም ተኻተል ቲቪ ስመር ከመይ ውዒልኩም ሎሚ ዘዳግናይ ፕሮግራም ኣብዚ ጀሚና ኣለና ከምዝ ሓለፈ ክልኩም ረድኢ መሓሪ ብዛዕባ ህሉ ንጉር ኩነታት ሰውራ ብፍላይ ድማ ፅድዓት ተፈላላይ ተወፋይነቱን ቆራፅነቱ ተኸታተልቲ እዚ ፈነወ ናይ ቴክኒክ ጉድለት ክቋረፅ ፀኒሑ ኣሎ ምናልባት ሕጂ እውን ከምኡ ተቐፂሉ ኣብ ከቢን ምትዕራይ እኳ ንርከም ኣለና ከምኡ ተቐፂሉ ግን ንተፈለየ ግዜ ንካልእ ግዜ ክንሰጋግሮ ክንፍትንና ክሳብ ድሓን ዘሎ ግን ክቅፅልና ፕሮግራምና ከም ተቐዲመ ዝገለፅኮ ሎ ማዓንቲ ብኣጋጣሚ ጉንቦት 24 መበል 23 ዝኽሪ መዓልቲ ናፅነት ኣጋጣሚ ብምግባር ምሳና ረድኢ መሓሪ ኣለና ኣሎ ረድኢ መሓሪ ኣለና ብዛዕባ ኣብ ሰውራ ፅንዓት ተጋዳላይ ተወፋይነት ተጋዳላይን ኮታ እቲ ዝሓለፈ ምረት ምስ ኩናት ከመይ ከም ዝነበረ ነዚ መዓልቲ እዚ ንጉንቦት 24 ከመይ ገይሩ ከም ዝመፀ ክትርኽ እዩ ዕዕል ኣለና ኩሉ ብዛዕባ ሰውራ ብዛዕባ ሰውራን ብዛዕባ ቃልስናን እዩ ከምኡውን በዛ ኣጋጣሚ እዚ ብወገን ተጋድሎ ሓርነት ኤርትራ ዝነበረ ንተጋድሎ ሓርነት ኤርትራ ዝምልከት ናይ ተጋድሎ ሓርነት ኤርትራ ተጋዳላይ ከመይ ከምዝሓለፈ ናቱ ምረትን ጅግነትን ተዋፋይነትን ድማ ክገልፁ ዝኽእሉ ሰባት ክትርኩ ዝኽእሉ ሰባት ክመፁ ታሪክ ክገልፁ እውን በዛ ኣጋጣሚ እዚ ንፅውዕ እምበኣር ደጊመ ርድኢ ክፍለ ርድኢ ማሕሪ ሶ ይቕረታ
ድማሕሪ ኣለና እንኳዕ መፅኻ ኣብዝሓለፈ ዝሃብካና ነዊሕ መብሪ ደጊመ እንዳመስኩንኩም ንሎሚ እውን ድል ኮንካ ዘለካ ታሪክ ናይ ሶራና ክትገልፅ ብምምፃእካ ደጊመ ደጋጊመ ይመስግነካ። እስኪ ምናልባት ኣብዝሓለፈ ከምኡ እውን ኣብ መፅሓፍካ ድሕረ ባይታካ ስለ ዝግለፅካ እጅ ንድሕረ ባይታካ ክንምለስ ብዙሕ ዓይነ ኣድላይ ኮይኑ ኣይተሰማዓንን። ስለዚ ካብቲ ዝወፃካሉ 74 እዋን ሞ ክንጅምር ትሕሪ 74 ናብ 75 ዝነበረሉ እዋን ሰራዊት ህዝባዊ ግንባር ወይ ሰውራ ብህዝባዊ ግንባር ዝምራሕ ነበረ ሰውራ ሓይልታቱ ኣብ ከባቢ ስመራ ዓይድሉ ዝነበረ እዋናት ነይሩ ሞ እስ ካበዩ ተበጊሱ እስ ቅድሚ እቲ ምርብራብ ከባቢ ስመራ ካበዩ ተበጊሱ ሰራዊት ክሳብ ከባቢ ስመራ በፂሑ እቲ ቅድሚ ነበረ ኩነታት እስ ይዕልለና። ሃራይ ኣነ እውን ደጊመ ከመስግነኩም ደሊ እቀኒለይ ቲቪ ስመር ስለቲ ዕድል ዝሃብኩምኒ ብዝኾነ ከምቲ ብቅዳይ ዝበልናዮ እቲ ሓፈሻዊ መእተዊ ተዘራሪብና ድሕረ ባይታን ኣሰላልፋን ከመይ ከም ዝኾነ ብትክክል ኣቅሪበዮ ክኸውን ተስፋ ገብር። ኣብዚ ሕጂ እቲ ደረጃ ብደረጃ ምኻድ ኣብ ታሪክ ፅቡቅ እዩ። ምክንያቱ ንኣብነት ብዛዕባ 1975 ክንዛረብ ፀኒሕና ሲ ናይ 1991 ዘሊልና ክንከይዳ ይንክእል ኢና። ብዙሕ ኣስካላታት ኣለውቲ መንጎ ምክንያቱ ኣብ ኣስካላ ክትዲብ ከለካ እውን 3-4 ኣስካላ ነጢርካ ኣይትወርድን ኢኻ ኣይትድይብን ኢኻ ስቴፕ ባይ ስቴፕ ስለዝኾነ ሕጂ እቲ ዘቅረብካዮ ሕቶ ብጣዕሚ ፅቡቅ ሕቶ እዩ። ትክክል ከኣቲ ደረጃ ብደረጃ ምኻድ ንገዛ ርእሱ እውን ነቲ መንእሰይ ወለዶ ታሪካት ከተኣሳስር ኣዝዩ ክጠቅሞ ስለ ዝኽእል ማለት እዩ። ሕጂ ሓደ ኣብዚ ኣነ ሃይላይት ክገብረሉ ዝኽእል እንታይ እዩ? ብዛዕባ ታሪክ ወይ ብዛዕባ ውዕሎ ክንዛረብ ከለና ኣብቲ 1970ታት ዝነበረ መንእሰይ ዕጥቂ ብረት ኣይኮነን እቲ ዓወት ኣምፅኡ ወይ ቡምባ ናይ ዝዓጠቐ ተጋዳላይ ኣይኮነን። እቲ ቀንዲ ኣብ ዓወት ከብፅሖ ዝኽኣለ ስንንኺሱ ክኸዶ ዝኽኣለ ናይ ቅድሚኡ ዝነበረ ኣያታቱን ኣቦታቱን ታሪክ ኣብ ስንንኺስዎ ስለ ዝኸደ እዩ። ምክንያቱ ታሪክ እንድሕር ዕጥቂ ዘይብሉ ዝኾነ ይኹን መንእሰይ ሓንቲ ነገር ክገብር ኣይክእልን እዩ። ኣብ ምንታይ ጥይት ምትኳስ ዛ ማፍያ እኳ ትኩስ እዩ፣ ተፈላለዩ ሰረቕቲ እኳ ትኩስ እዮም፣ ተፈላለዩ ሸፋት እኳ ኣብ ተከዘ ትኩስ ነይሮም እዮም። ግን ታሪክን ዕላማን ስለ ዘይነበሮም ሓንቲ ነገር ክገብሩ ኣይከኣሉን። ብረታዊ ቃልሲ ናይ ህዝቢ ኤርትራ ግን ኣማፃፅ ኣለዎ፣ ታሪካዊ ሱር ኣለዎ፣ ሰራውር ኣለዎ። ከምቲ ብቀድናይ ዝበልናዮ ተናኺፍናዮ ዝነበርና ካብ በኹሪ ጥይት ኣዳል ተተኮሰትላሲ ትሚል ኣይኮነት እንተተኩስ ኣብቲ ግዜቲ ሰረት ኣለዋ ናይ ቅድሚ ዝፀንሐ ሕጂ ካብኡ ንነጀው ዝመፃና እውን ኣብዚ ናይ 1975 ከምዚ ክትገልፁ ፅናሕካ እውን እቲ ታሪክ ምስላ ሃሞቱ ካብ ቀዳሞት ወለዲ ዝመፀ ካብ ግዜ ጥልያን ተወራሪሱ ዝመፀ ናይ ኣቦታትና ኒሕ ኣይምርከኽን ባህላይ ኣይግዛእን ባህላይ ሓያልነትን ቆራፅነትን ትብዓትን ስለ ዝነበረ ናይ ኩናት እውን ተመክሮታትን ልምድታትን እዚ እውን እናተወራረሰ ስለ ዝመፀ እቲ ዘይክማህ ሓይሊ ናይ ሰውራ ኤርትራ ካብ ግዜ ናብ ግዜ ንቅድሚት እናኸደ ይስጉም ነይሩ ማለት እዩ። ሕጂ እንታይ እየ ክብል ዝደሊ ንመንእሰይ ብፍላይ ከመሓላልፎ ዘሊ ነገረ መንገዲይ እቲ ታሪክ ናይ ህዝባዊ ሓይልታት ሓርነት ኤርትራ ንብሎ ዘለና ናይ መን ታሪክ እዩ? እዚ ታሪክ እዚ ምናልባት ኣብ ገለገለ ሕፅር ሕፅር ዝበለ ኣተሓሳስባታት ክህሉ ክርኽ እዚ ናይ ሻዕብያ እዩ ናይ ህግደፍ እዩ እንድሕር ንሕና ነዚ ታሪክ እዚ ካብ 1975 እዚ ኩሉ ከቢድ መሪር ውግኣት ዝኩሉ ተጋዳላይ ዝተሰውኣሉ 78,000 ሂወት ዝሓለፍሉ ስንኩላን ዝሰንከልሉ ስድራ ቤትና ዝዘኽተምሉ ኣዴታትና ኣርእሰን ዝተደርመማሉ ታሪክ ንእስያስን ንህግደፍን እንድሕር ንህቦም ኮይና ንሕና በዓልና ኢና ንኸስር ዘለና ማለት እዩ። ኣብ ጅባና ዘሎ ሃብቲ፣ ኣብ ጅባና ዘሎ ወርቂ፣ ኣብ ልብና ዘሎ ትሕዝቶ ብሙሉ እንድሕር ንግደፍ ይብናዮም ንሕና ባዶሽ ተሪፍና ማለት የብልናን፣ ዕጥቂ ይብልናን፣ ስንቂ ይብልናን፣ ውርሻ ይብልናን። ስለዚ እቲ ታሪክ ኣነ ደጋጊሞ ከም ዝገልፆ ካብ 61 ክሳብ 91 30 ዓመት ዝነበረ ጉዳይ እዚ ንብረት ህዝቢ ኤርትራ እዩ። ናይ እስያስ ኣይኮነን፣ ናይ ሓጎስ ክሻ ኣይኮነን፣ ናይ የማነታት ኣይኮነን፣ ናይዞም ሕጂ መፂኦም ዘለዉ ንኤርትራ ቁልቁላፋ ደፊኦማ ዘለዉ ሰባት ናይዚኦም ኣይኮነን ታሪክ። ስለዚ ታሪክ ተጋድሎ ሓርነት ኤርትራ ክንብል ከለና ብምሉእ ልብና ክንቅበሎ ኣለና። እቲ ታሪክ ዝተሰርሐ ብምሉእ ጅግነት ዝተሰርሐ ታሪክ ህዝባዊ ሓይልታት ወይ ህዝባዊ ግንባር ክንብል ከለና ከዓ ብምሉእ ክንቅበሎ ክንገል ኣለና። ናትና ታሪክ እዩ፣ ናይ እሳያስ ኣይኮነን። እሳያስ ንበይ ንዝሰርሖ ታሪክ የብሉን። እሳያስ ካብ ዝፍጠር በጀካ ክፍኣት ግብርን ንህዝቢ ኤርትራ
እናፈለጥካን እና መፅናዕትና ገበርካ ንድሕሪት ናይ ምምላሱን ንህዝቢ ኤርትራ ናይ ምጥፍኡ ተዘይ ኮይኑ ንህዝቢ ኤርትራ ናይ ምዕዋቱን ንህዝቢ ኤርትራ ኣብዚ ደረጃ እዚ ኣብፅሕዎ ዘሎ ንሱ እዩ። ሕጂ ድሕሪ ንሕና ታሪክ ንዕኦም ሂብናዮም ናቶም እዩ ህዝቢ ሓይልታት ዳ ባዕሎም ፈልጡ እስያስ ኣለዎ እዚኣቶም ኣለዎ እንድሕር ንብል ኮይና ግን መንስያት ከይንጋጋ ሓደራ ክብል ዝኽእል ምክንያቱ ኣብ ተጋድሮ ሓርንቲ ኤርትራ ዝነበረ ሕማቕ ኣሎ ፅቡቅ ኣሎ ነቲ ሕማቕ ንጓሓፎ ነቲ ዝበዝሕ ፅቡቅ ከኣኒ ናትና ኢልና ንዕጠቆ ናይ ህዝባዊ ሓይልታት ወይ ህዝባዊ ግንባር ከዓ ሕማቕ ኣሎ ፅቡቅ ኣሎ ዘይንክሕዶ ነቲ ሕማቕ ኣይንልገቦ ንፈንፍኖ ነቲ ፅቡቅ ዝበሃል ጅግንነት ናይ ኩሉ ዝነበረ መስራሕት ግን ናትና እዩ ዝነበረ እዚ ንሕና ካብኡ ክንምሃር ኣለና ኒሕ ተፃዋርነት ስንምንካስ ሓቦ ብፀይነት ሕውነት ፍቅሪ እዚ ቀሊል ኣይኮነን ሕጂ እዚ ኣዝዩ ክንዲ ባሕሪ ጥራይ ደይኮነ ክንዲ ውቅያኖስ ሃብቲ ኣለና ንሕና ኤርትራውያን ሃብትና ግን ገዲፍናዮ ኮይኑ ስማዓኒ ኣብ ዝተፈላለዩ እዋን ኣነ ከምዝናተይ ትዕዝብቲ ዝሪኦ ዘለኹ እቲ ታሪክ ከም ናይ እስያስን ከም ናይ ውሕዳት ሰባትን ጌርና ከይንሪኦ ሓደራ ክብል ደሊ ከምዚ ዝበልካዮ ኣብቲ ደረጃ ብደረጃ ማፃፃ ናይ ህዝቢ ሓይልታት ኣነ ኣብኡ ስለ ዝነበርኩ ብኣካል ከዓ ስለ ተሳተፍክዎ ከምቲ ብቐድናይ ዝሃብናዮ መእተው እውን ኣነ ኣብ 74 ዓመተ ምህረት መወዳእታ ካብ ዝዘለፍ ኣትሒዘ ኣብቲ ውድብ ስለ ዝፀናሓኩ እዩ ክሳብ መወዳእታ ጉንበት 9 ምስጓጉ ናይ ፀላኢ ኣነ ሙሉእ ሂወተይ ኣብቲ ውድብ ስለ ዝነበርኩ ኣነ ዝፈልጦ ብትክክል ንሕብረተሰብ ከመሓላልፍ እየ ኣነ ዝፈልጦ ብትክክል ንመንእሰይ ስንቂ ከውርስ እየ እቲ ኣነ ሒዝዮ ዘለኹ ስንቂ ሰብ መዋታ ይፅዋሕ ንግቦ ብዙሓት ሰባት እውን ይሞቱ ኣለው ብዙሕ ታሪካት ሒዞም ጠፍኡ ኣለው ሓደ ተጋዳላይ ክመውት ከሎ ብወገን ተጋድሎ ሓርነት ኤርትራ ዝነበረ ድዩ ብወገን ህዝባዊ ግንባር ዝነበረ ብዘየገድስ ሓደ ተጋዳላይ ገዲም ክጠፍእ ከሎ ሂወቱ ጥራይ ኮነን ጠፍእ ዘሎ ወይ ኣካል ጥራይ ኮነን ዝቕበር ዘሎ ታሪክ ምስ ይቕበር ኣሎ ቤተ መዘክር ሒዙ እዩ ዝጠፍእ ዘሎ ስለዚ ንሕና እውን ፅባሕ ንጎ ሓለፍቲ ስለ ዝኮና ነቲ ዝነበረ ታሪክ ናይቲ ውድብ ብትክክል ከየጉደልና ከየወስኽና ከየጋነና ከየክፋእናን ከየፀበቕናን ብትክክል ከም ዘለዎ ጥረ ነገራት ጌርና ከነቕርቦ ታሪክ ይግድደና እዩ ታሪካዊ ሓላፍነት ኣለና ምክንያቱ ሰብ ተሓታታይ እዩ ፅባሕ ንግሆ ዝመፅእ ወለዶ ክሓተና ኣይንደልን ኣነ ብዝኾነ ይኹን ወለዶ ክሕተት ኣይደልን ዘቕርቦ ከም ሰብ መጠን ጉድለት ክህልወኒ እዩ ከም ሰብ መጠን ክእረምድልወ ግን እቲ ኣነ ዝፈልጦ ዝኾነ ይኹን ኮስሞቲክ ክገብረሉ ማልታ ከሎ ከይደልን እየ ነቲ ታሪክ ካብቲ ዝነበረ ከዓ ኣጉዲለ ሸሪፈ ሸራሪፈ ከምዚ ንድሕሪ ለስ ከምዚ ክብሉን እዮም ኢለ እውን ኣይገድፈን እየ ትክክል ስለዚ ከም ዝበልካ ቲ ዕብት እዩ ዝውስኖ ሕጂ ኣብቲ ካይዳ ናይቲ ውድብ ህዝባዊ ሓይልታት ኢልና ንተቕሶ ዘለና ህዝባዊ ግንባር ቅድሚ ምዃኑ እዚ ዕብት እዩ ዝውስኖ እቲ ዕብት ምናልባት ብዙሕ ግዜ ኣብ ዝተፈላለየ እዋን ተገሊፁ ክኸውን ይኽእል ግን ክልተ ነገራት እዩ ሓደ እቲ ርሱን ሃገራዊ ስምዒት ዝፈጠሮ ድሌት እዩ መንእሰይ ኤርትራ ሃገሩ ናፃ ክገብር ናይ ዝነበሮ ዘይክማህ ድሌት እዚ ነገራዊ ሓይሊ ፈጢሩ እቲ ነገራዊ ሓይሊ ከዓ ነቲ ኣብ ቅድሚኡ ዝነበረ ናይ ፀላኢ ዕርታት እናሃረመን እናደምሰሰን ብዙሕ ቦታታት ሓረ እናውፀን ይኸይድ ነይሩ ሕጂ እቲ ኩሉ ሕጂ ኣብ ዝተፈላለዩ እዋነ ዋላ ሕብረተሰብና በዓሉ ዝምስክሮ ኣብ ከባቢ ኣስመራ ዝነበረ ኩናት ከም ዝጠቀስካ ሕጂ ውሕዳት ተጋደልቲ ምናልባት ብጋንታ ወይ እንተበዝሑ እውን ብሓይሊ ሓይሊ በላ ምናልባት ሰለስተ ጋንታ እየን 80 ሰብ ወይ 100 ሰብ ነቲ 300 400 ዝበዝሕ ሓይሊ ናይ ፀላኢ ሙሉእ መዓልቲ ገጢሞም ኣውዕሉ እሞ ምስ ጡሙይ ከብድኻ ስንቂ የብልካን እኹል ተተኳሲ የብልካን ብድሕሪት ኮይኑ እውን ሕክምና ንውግኣት ዘልዕል ኣዝዩ እናተፀገምካ ምስቲ ብመካይን ብኮለኛ ዝኸይድ ብሄሊኮፕተራትን ብነፈርትን ዝምገብ ፀላኢ ክትዋጋእ ከለካሲ ከመይ ገይሩ ተኣምር መፅ እዩ ከመይ ገይሩ እዩ ምክንያቱ ኣብዚ ዘለ ናይ ዓለም ክትዋጋእ ከለካ እኳ ተመሳሳሊ ነፈርቲ ተመሳሳሊ ታንክታት ተመሳሳሊ ቀረብ ተመሳሳሊ ሎጂስቲክ ክህልወካ ኣሎ ሎጂስቲክ ዝበሃል ዘይብሉ ኣብ ጥራይ ከብትካ ክትዋጋእ እሞ ኣዕሪፍካ ውዒልካ ዘይኮነሲ 6 ሰዓት 8 ሰዓት ተጓዒዝካ ኣብ ኩናት ተኣቱ ሕጂ እዚ እንታይ እዩ እቲ ኤነርጂ ወይቲ ሓይሊ ዝፈጥሮ ዘሎ ሕጂ ካብቲ ክቱር ሃገራውነት ዝተበገሰ ጥራይ እዩ ካልእ ኢንፊዥን ኣይነበሩን ተጋዳላይ ወይ ካልእ ከኒና ኣይነበሩን ሕጂ ካብዚ ተበጊሱ ስለ ዝኾነ እቲ ናይ ስቴፕ ባይ ስቴፕ ወይ ስጉምቲ ንስጉምቲ ናይ ምኻድ ዝነበረሉ ግዜ ሕጂ ኣብ 1975 ብዙሕ ተፈላለየ ወታደራዊ ስርሒታት ኣብ ከባቢ ኣስመራ ይካየድ ነይሩ ብወገን ደቡብ ብዙሕ ናይ ፀላኢ ድብያታት ይፈሽል ነይሩ ኣብ ዝተፈላለየ ብወገን ሰሜን ኹን ብኩሉ ኩርናዓት ናይ ኤርትራ ዝነበረ ወታደራዊ ግጥማት ብዙሕ ዓወታት ይምዝገብ ነይሩ ከምኡውን ብሳሕል ወገን ይኹን ብባርካ ወገን
እቲ ናይ ፀላኢ በብቁርብ ሰብን መሬትን ሓራም ውፃእ ዝብል ኣካይዳ ወይ ጭርሖ ናይቲ ውድብ እዚ ግብራውነት እናለበሰ ይኸይድ ነይሩ። ምስ ከምዚ ተኣሳሲሩ ዝኸይድ ሕጂ እንታይ እዩ ኩናት እውን ንገዛ ርእሱ ደረጃ ኣለዎ። ኩናት ከምቲ ኩሉ ግዜ ኣብ ኩናት ንፈልጦን ዝተምሃርናዮን ኩናት ብፍላይ ንከምዚ ናይ ንናፅነት ትገብሮ ኩናት መጀመርያ ደባይ ቅዲ ኩናት ኢካ ትሕንፅፅ ምፅ ምሰልካ ደባይ እቲ ደባይ እናማዕበለ ምስ ከደካ ተንቀሳቀሲ ቅዲ ኩናት ካብ ተንቀሳቀስካኒ ናብ ምንታይ ይሰግር ማለት እዩ ናብ ቋሚ ዕርድታት ይሰግር ማለት እዩ። ኣብ 1975 ክሳብ 76 ቅድሚ ውድባ ጉባኤ ዝነበረሉ ኩሉ እዚ ኩናት እዚ ሕጂ ደባይን ተንቀሳቀስን ቅዲ ኩናት እዩ ነይሩ ክብሎ ክእል። ሕጂ ኩሉ ተደማሚሩ ዝኸይድ ወታደራዊ ሃንደሳ ዝሰርሖ ስርሒታት ነይሩ ስለያ ኣብ ውሽጢ ከተማ ዝነበረ ዋህዮታት ናይ ህዝባዊ ሓይልታት ዝሰርሕዎን ዘቀላጥፍዎን ብዙሕ ስራሓት ነይሩ። ህዝቢ ንገዛ ርእሱ እውን ኣብቲ ተጋዳላይ ናይ ምሕጋዝ ይኹን ኣፅዋራት ናይ ምግዓዝ ይኹን ውግኣት ናይ ምስ እዚ ኩሉ ዝተደማሚሩ እዩ ዝኸይድ ነይሩ። እንደገና እውን ኣብ ማእከል ከተማ ኣስመራ ዝነበረ ናይ ፈዳይን ስራሓት እዚ እውን ብቀሊል ዝግመት ኣይነበረን። ሕጂ እንታይ ኮይኑ እዚ ሕጂ ነቲ ሰውራ ወይ ነቲ ጉዕዞ ናይ ህዝባዊ ሓይልታት ሓርነት ኤርትራ ሕጂ እናዕበዮ እናማዕበሎ ክኸይድ ከሎ ብኣንፃሩ ንሓይሊ ፀላኢ ብሰብኣዊ ዓቕሚ ይኹን ብኣፅዋር ይኹን ብሞራል ይኹን እናዳኸሞ ይኸይድ ከም ዝነበረ በዚ ክንግምቶ ንኽእል። ምክንያቱ ኣነ ዝከረኒ ነብቲ ግዜ እቲ ተጋዳላይ ምናልባት ካብ ከባቢ ዋላ ካብ ክልቲኡ ውድባት ብወገን ምዕራብ ናይ ኤርትራ ከባቢ ሕምብርቲ ዝነበረ ተጋድሎ ሓርነት ኤርትራ ኹን ብወገን ሰሜን ወክዛግር ዝነበረ ደጀን ናይ ህዝባዊ ሓይልታት ተጋዳላይ ብቀሊል ንኣስመራ ኣቱ ነይሩ። ብቀሊሉ ኣስመራ ኣትዩ ዋላ ኣብ ገለገለ እውን ቶም ኣባጦር ኣብቲ ብሎኮታት ክሓትዎ ከለዉ ገሊኦም ኣብ ክንዲ ታሴራ ሽጉጥ ኣውፅኦም የርእዎም ነይሮም እቶም መንእስያት ኣብቲ ግዜ ዝነበሩ ዕጡቃት ማለት እዩ። ምክንያቱ መታወቅያ ኣለ ክብሎ ከሎ ሕጂ መታወቅያ የለን ዝኾነ መታወቅያ ግን ካብቲ ጃኬት ኣቀልቅል ኣቢሎም ነታ ሽጉጥ ምስ ረኣይዎ ሕጂ ብቐጥታ ይለፍ ይብሎም። ምክንያቱ ሓንቲ ክስታይ ኣይነበሮ ምርጫ ስለዘይነበረ ማለት እዩ። ሕጂ ከምዚ ደኣ መሰለ ሕጂ እቲ ፀብለልትነት ዘምፅኦ እንታይ እዩ እቲ ወተሃደራዊ ምንቅስቓስ ከም ዝበልካዮ እቲ ኣብ 75 76 ዝነበረ ድብያታትን ተንቀሳቀሲ ኩናትን እንታይ ኣምፅኡ ሕጂ ተኣማንነት ኣምፅኡ ኣብቲ ሰውራ ኤርትራ ኣብ ህዝቢ ኤርትራ ከዓ ርግኣት ኣምፅኡ ብኣንፃሩ ከዓኒ ናብ ፀላኢ ናይ ሞራል ውጥቀት ኣምፅኡ ከምኡ እናበለ ምስከደ ከዓ ብወገን ክልቲኡ ውድባት እውን ምትሕጋዛት ምድግገፋት ኣብ ሓበሬታ ምልዋጣት እውን ድሓን ዝኮነ ርክባት ስለዝነበረ ከምንዝክሮ ኩሉ ግዜ ብቲ ግዜ እቲ ዓወታት ክቃለጥፉን ዓብ ተራ ነይርዎ እዩ። ግሲኡ ከዓ እቲ ኣብ ሰንበል ናይ ዝነበሩ እሱራት 701 በዓል ሃይለ ወልደ ትንሳኤን በዓል ወልደ ዳዊት ተመስገንን ዝነበርዎ ናይ ክልቲኡ ውድባት ምሩኻት ዝነበሩ ናይ ፖለቲካ እሱራት ዝነበሩ ዋህዮታት ዝነበሩ ገሊኦም ድሕሪ 3-4 መዓልቲ ንክርሸኑ መዓልታት ብምትሕብባር ሻምበል ወልደ ሃይማኖት ተክሎምን ተጋደልቲ ተጋድሎ ሓርነት ኤርትራ በዓል ግደ ገብረን በዓል ፋኒኤልን ት ማእሰርቲ ኣትዮም ን701 ኤርትራውያን ሂወት ኣዲሕኖም። እዚ ሕጂ ክእመን ዘይክእል እዩ። ሎሚ ክትዛርበ ኣለ ከለካ ከመይ ገረም ኣትዮም ዞም ተጋደልቲ፣ ከመይ ገረም ኣርቢጂ እትዮም ኣብ ሰንበል፣ ከመይ ገረም ካላሽናት ኣትዮም፣ ከመይ ገረም 700 ካብ ማእከል ሓለዋ ናይ ፀላኢ ኣውፅኦሞም። እዚ ሚራክል እዩ፣ ተሰሪሑ ከዓ እዩ። እዚ ሕጂ ክስራሕ ዝኽኣለ እንታይ እዩ? እቲ ዝነበረ ርሱን ሃገራውኒ ተኣምር ፈጢሩ። ስለዚ እቲ ኣካይዳ ዝነበረ ሕጂ ብኩሉ በብቁርብ ሰብን መሬትን ሓራም ውፃእ ዝበሃል ከዓኒ እቲ ሓራ መሬት ከዓ እናገፍሐ እናሰፍሐ ኣብ ክንዲ ውሑድ ህዝቢ ብዙሕ ህዝቢ እናተቆፃፀረ ኸይድ ነይሩ እቲ ውድብ ህዝባዊ ሓይልታት ሓርነት ኤርትራ። ስለዚ ብሕፅር ዝበለ እቲ ናይ 1975 ከባቢ ኣስመራ ዝነበረ ውግኣት ከምዚ ክገልፆ ፅናሕኪ እዩ። እቲ ዝነበረ ናይ ውሽጢ ከተማ ስራሓት ከዓ ዓብ ሞራል ንመንእስያት መመሊሶም መንእስያት ብኣማይ ጥራይ ዘይኮኑስ ብሽሓት ንክስለፉ እውን ዕድል ከም ዝኸፈተ ክሳብ 76 ዓመተ ምህረት ዝነበረሉ ብሕፅር ዝበለ ኣብ ዝተፈላለየ ዝነበረ ምንቅስቃሳትን ምናልባት ኣብዚ ክቋርፀካ ምስኡ ውን ክተሓሲሩ ምታን ክኸደለይ ቅፅላ ክብታ ዝበፃዕካ እያ ኣብቲ 75 76 እዋናት ብልዳ ትገልፅ ዘለካ ኣብዚ ግን ካልእ ሩስን ኩነታት ዝኸይድ ነይሩ ኣብ ህዝባዊ ሓይልታት እንታይ እዩ ንሱ ከዓ እቲ ናይ ምንቅስቃስ ናይ ዲሞክራሲያዊ ለውጥታት ኣብ ውሽጢ እቲ ውድብ ማለት መንካዕ ተባሂሉ እውን ዝግለፅ ነበረ ከምኡታት እውን ነይሩ እዩ።
ሕጂ እንታይ እዩ ዘርእካ ኣብቲ ውድብ ኣብቲ ውሽጢ እውን ከይተረፈ ዓብ ውድብታት ከለዎ እቲ ተጋዳላይ እቲ ክቃለስ ኢሉ ዝወፀ ተጋዳላይ ግን እዚ ኩሉ በዲሁ እዚ ኩሉ እንዳጋጠሙ ከሎ እዩ እዚ ዓወታት ዝሓፍስ ነይሩ። እስኪ ነዚ ብዛዕባ ናይዚ ዲሞክራሲያዊ ምንቅስቃስ ወይ መንካዕቲ ባይነት ዝፍለጥ ኣስፋ ሓቢልና ባሃሉ መዓልቲ ክመፁ እንትኾንና እስኪ ከም ፅልዋ ግን ኣብቲ ከምቲ እዋንቲ ዝኸይድ ነበረ ጅግንነት ይኹን ቁራፅነት ዝገፁ ነበርካ ከባቢ ኣስመራ በፂሖም ከይተረፈ ሽጉጥ ከም መታወቂያ ኮይኑ ዝግልገለሉ ነብሩ ተተጋዳላይ እንታይ ፅልዋታት ነይርዎ እቲ ምንቅስቃሳት ምንቅስቃሳት ብእዋኑ ጨፍልቆሞ እዮም። እቶም ዝጨፍልቕዎ ሓይልታት ግን እቶም ዓመፅቲ ሓይልታት ቀፂሎም እዮም ምስ ተጋዳላይ ኮይኖም ግን ፅልዋ እንታይ ነይርዎ እስ እንታይ ፅልዋት ነይርዎ ሕፅር ዝበለ እወ እቲ ብዛዕባ ናይ እወ እቲ 1975 ዝነበረ ኩነታት ከምዚ ክንገልፆ ፀንሐና እዩ። ከምዚ ሓተትከያ ከዓ እንታይ እዩ ሕጂ ምስ ከምዚ ዝኣመሰለ ዓወታት ብዛዕባ እቲ ቅድሚኡ ዝነበረ 73/76 እንታይ ኣሉታዊ ፅልዋ ነይርዎን ድዩ እቲ ሕቶ ሕጂ ሓደ እቲ ናይ 1973 ዲሞክራሲያዊ ምንቅስቃስ ናይ ተጋደልቲ ማለት ርእሱ ዝኸኣለ ኣርእስቲ ኮይኑ ስማዓኒ ኣዝዩ ነዊሕ እዩ። ኣባጋ ሰባት ተዛሪቦም ዝኾኑ ክእል እዮም፣ እቶም ዝተበገሱ ሰባት በዓል መን እዮም። ስለምንታይ እዩ እቲ ተሪኦት እውን መፅኡ ኣድላይ ነይሩ ድ ሽዑ ምንቅስቃስ ናይ 73 ክመፅእ ወይ ድማ ስለምንታይ እዩ እቲ ኣጀማምርኡ ካልእ ግዜ ብስፍሕ ዝበለ ክንዛረበሉ ፅቡቅ ኮይኑ ስማዓኒ። ብሓፈሻ ግን እንታይ እዩ ስምራት ኣይነበሮን ኣይብልኒ ኣነ። እቲ ስምራት ግን ብምንታይ እዩ ታሽሙ ኮይኑ ራዕድን ሽበራን ዝመልኦ ሽቁረራ ዝነበሮ ግዜ እዩ ክብል ክእል። ምክንያቱ ናይ 73 ምንቅስቃስ ልክዕ እዩ እቲ ምንቅስቃስ መፅኡ እቲ ምንቅስቃስ ሕጂ ኣብቲ ውድብ ከም ምንታይ እዩ ቀሪቡ እቲ ምንቅስቃስ እዞም ተንቀሳቂሶም ዝነበሩ ሰባት ኣንፃር መሪሕነት ህዝባዊ ሓይልታት ከም ተንቀሳቀሱ እስያስ ከምዚ ገይሩ ኣእሚንዎም ኣንፃር መሪሕነት ተበጊሶም። እዞም ሰባት እዚኣቶም ግን ኣንፃር መሪሕነት ኣይተበገሱን። ምናልባት ታሪክ ብዙሕ ጨናፍር ክህልዎ ክልኸውን ኣንፃር እስያስ እዮም ተበጊሶም። እስያስ ይገብሮ ንዝነበረ ዓመፅ፣ እስያስ ይገብሮ ዝነበረ ዘይ ዲሞክራሲያዊ ካያ፣ እስያስ ይርዮ ንዝነበረ ሓደሓደ ዓብላልነት፣ እስያስ ይገብሮ ንዝነበረ ፀቕጢ ኣብ ርዕስ ተጋዳላይ ነዚኦም። እስያስ ግን እንታይ ኢሉ ንዓይ ተቃዊሞምኒ ክብል ኣይክእልኒ። ነታ ጉዳይ ሕጂ ብዙሕ ናይ ክፍኣትን ኣይተንኮልን መሃንድስ ስለ ዝኾነ ኣንፃር መሪሕነት ተላዒሎም ተባሂሉ ሕጂ ነተጋዳላይ ብከምዚ ኣረድዮሞ ንኩሉ ተጋዳላይ ኣብ ዝተፈላለየ ፅፍሕታት ዝነበረ ሕጂ እዚኦም ሪኦኹም ናይ 73 እዚኦም ምሁራ እዚኦም እዚኦም ዓነውቲ እዚኦም እዚኦም ከምዚ እዚኦም ተበጊሶም ኣለው እዚኦም ከዓ ሕጂ ኣንፃር መሪሕነት እዮም። ሕጂ ኣብቲ መጀመርያ እቲ ተጋዳላይ ኩሉ ስዒቦ ነይሩ እቲ ምንቅስቃስ። ምክንያቱ ሓደሓደ ናእሽተ ናእሽተ ምናልባት ናእሽተ ናእሽተ ሕጂ ካብቲ ዘቕረቦ ነጥብታት ስብ ምናልባት ካልእ ግዜ ክንዛረበሉ ንክእል ን13 ነጥብታት ዘቕረብዎ ገለገለ ጉዳይ ነይሩ። ግን እቲ መግቢ ሓደ እዩ ኩሉ በጅበጅ እዩ መሪሕነቱ ተጋዳላይ ኩሉ ብሓንሰብ እስያስ ግን ሓደሓደ ግዜ ስቃጥላ በልዕ ንበይኑ ሕጂ እዚ ምናልባት ኣዝዩ ንእሽተ እዩ እሶምን ተዛሪቦም እዮም ንሕና ከምዚ ኢልና ክንዛረብ እኳ ዘይሕፍር እዩ። ግን እታ ስቃጥላ ምብላዕ ሕጂ ትጅምር ዘላ ፅብሓን ጓሲ ናፅነት ኤርትራ እንድሕሪ መፅ እዩ ካልእ ጉዳይ ክንርኢና ኢሎም ብስቃጥላ ተጀሚራ ኣላታ ጉዳይ ፅባሕ ግን ዕብለላ ክመፅ እዩ ናይ ሃገር ሃብቲ ምግባት ክመፅ እዩ በታ ስቃጥላ ዝመፀት ማለት እዩ። ሽጋራ ደው ይበል ተባሂሉ ሽጋራ ባጀት ስለዘይብሉ እቲ ውድብ ሽጋራ ምግዛእ የለን ተባሂሉ ሽጋራ ደው ኢሉ ኩሎም ካ ሽጋራ ሰትዩ ነሮም ቶም ምሁራት ሽዑ ኣንቀሳቀስ ሕጂ ሓደ መዓልቲ ኢሳያስ ኣብ ሓደ ቆፅሊ ኮይኑ ኮፍ ኢሉ ንተኽሊ ሸሪፍ ፀዊዕዎ ጦፍ ንክህሉ ኮሲ ሽጋራ ክሰቱ ፀኒሕዎ ይከልከል ተባሂሉ ሲ ሽጋራ ክሰቱ ፀኒሕዎ ሕጂ ከምዝን ወዲ ከምዝን ዝኣመሰለ ሕጂ ዓበይትን ደቀቕትን ነገራት ተደማሚሩ እቲ ምንቅስቃስ ናይ ዲሞክራሲያውነት ለውጢ እዩ ነይሩ። ሕጂ መን ሰዓረ እዩ ኣብቲ ሜዳ ክዕሱ ሕጂ መን ሰዓረ ክልቲኡ እቲ ጉዳያት ወሪዱ ናይ ደለይቲ ፍትሕን ደለይቲ ዲሞክራሲን ጉዳይ ወሪዱ ናይ እስያስ ጉዳይ ወሪዱ። ሕጂ ከምቲ ኩሉ ግዜ ንብሎ ካብ 73 ዝጀመረ ብድሕሪኡ ውን መፅኡ ድሕሪ ናፅነት እውን ሪኢኹም ኢኹም 93 እውን ኣብ ጋህደ ዓለም ኣብ በዓቲ ዘይኮነ ኣብ ትሕቲ ገረብ ጋባ ዘይኮነ ኣብ ትሕቲ ፓላሶታት ሪኢኹሞ ማለት እዩ ኣብ ትሕቲ ኣብ ሜዳ ናይ ኣስመራ ሜዳ ኩዕሶ ኣብኡ ዝመፀ ጉዳይ ከዓ መፅኡ ማለት እዩ ናይ 93 ምንቅስቃስ ደሴም ሓደ እዩ
دومزي جورلنا مثل تقادلة يتحلو مثل هزبي يتحلو أكايدانا يسبق بالحتو مسكربها تاشمقين حجي أون مملاس كين وحالك أتي صلوا عين ورنك بلايك إلني أجن أتي ألو تاو صلوا أزي سحاته ينيرو مغنياتو دبزح سفر حنيرو ولا أتي بلبون بلبغا زم تنقاسا قصو سبات منكع أعنوتي أيكونون بحلنا بحلنا منكع زيم أعنوتي أيكونون أنا قوم زبلا رأي نيرني أعنوتي أيكونون كزارب أيكي إلني نحر كزارب كينا مصوم كاهاتي ويكي قتلي أبتي مبسحتو تقاتا لأيكن بحلنا فرد كبهال كله نبينو أبعسو غزا حدا نبي مسيح حاتو كله زيم أعنوتي ليم كبلهم كبله كله حاتو كله أعنوتي أيكونون زبل مغنياتو انتهم تبقى سمزون سوازياتن ببعد اندحر سمسيب كايم أي هاجروين نكتب لهم نظام سوازياتهم هادم تيم كتب لهم نظام سوازياتهم أعنو تيم كتب لهم ويرثروين يكونون كتب لهم ما يتخيلنا جن تقول ده أنت يا مسيح جينا هو سلزم رزق أم زبال قوها هبت ميدا قعسه مسورة ده تقعسه من حرمة من شو تقطعه سلزم خان حجي زيم بقول طف أب كيد مسأته تي قول ده يكون مهين حجي أنت أيو كم تزبال كيات أبو حتى بتحدو جن قالوا تاو شنخات الله بس قالوا تاو شنخاسي أيش قلنا دي تودب كمزن نهالو خلصن كوف مرقصات نهالو خلصي كمي غيريو تعاوات عزم سنيرو نزبل قد هجي زيادة اتزي نبار هاقراو نت نتزي نباري قالو تاو شنخات عبلي لوو كمزن نباري اخيقل ازدالي اوكي بار هنكتغلنا صبوغي زبال كايو معارتي قفعتات عبتو قد بزفتان نباري نديمقراساوي من قصة عزك قصة أصلاً برو كن بان صارو تي هجرة ونت كم زبزحة كنت قلت إخات سنيخة نسي تي عبتوش تي ودبز نبر قمتاتي حات قلت زلها تبو أسكي دحريو ون نايمين نايمين تبعيلو ونز قلت نيريو نسون مسناي منكع كله طمعها سالي حتو هات نايدين وكاسا خوينو أقد سالي عن واحد بالناس فهز بلا مس أسماتهم تتخيلون لهم إن ده جبرنا تاريخهم كن جالس كن فترينا نلوم جن خن كتير لنا زي نادر لنا توبيك مراتيب كل تقاتلتي زلوم نخوز لنا بقى قطع من قمة إسحاق أربعة من بريس أساسا عمد زغري ناتسنة قيادة تقاتلاي صناعات توفاين تن أب كينات كمان يروز بال بفلاي بفلاي أبناء حزب أو جنبار أتوكلنا عن تقدرنا هم تقدم زغري صو كورك عشان هذا المحاري نعتقد له حمد إعتراف نعيز باقم بعض الفعل أخطري أو زي تخيل ما أنت زخونة جمعة تفتنيرو زبل حسابات هبنا بحق ونتي بسم القوم أنا أمل أبقت علي ندني تقدر له حمد إعتراف زرقون أكاش عند عديمنا كنا قربنا نابزنا يوم كنا نحلف بار عبتي دعرنا سواء عن شدشان زور لغونتات تقدر لي ناب كتما كتمهات محراري عتيو بزعات كتمهات إيرترا بقولتي ودبات تحريرو حراخو النيرو زوزعه كفال إيرترا بجاكع عسر من باز عنكم باركال كمون أسمران قيلة كفال نايا حد غيهن أبتحتي قدصر صورة إيرترا وآثيرو سلازي أسكي بزعه بقو أسكي نقرن كمين نيرو تخميتات كابي تطبق قصص كابي نيرو معناته كرميو أزي خبيت وقعت عينه برن بالكال قصاب كباب اسمرا زي بتصح عقم تاع كابي متيو كابي كابي متي تزنيت باقم بار بعد صارخون ولا تتجادل عادي قول نبي تعدي كله نبعلو تتجادل عون كندو عينت بزحيد تجادل اس كابي متصغير بس كي بحفش هو قصاب كباب اسمرا زي بتصح خم الأول كله تقرص تاع تداي تتجادل عين اسكي يعلنا هو حجتي درجة بدرجة كخيط كله خمسي أقدم زوالكو مدرخ ناي سبعة حمشتن ناي سبعة شدشتن مبزحتو ناي دبعين ناقشتو ناي تنكاسا سخيناتن نيرو اتي وحزي ناي من سيات زعقتاي نبرن مغنياتو سورا عوات غينو زيك وارز وحزي سبعات كله قالوه مغنياتو نتو تاريخ تسرح حاسي ناي كونن نس تاريخ تسرح سبي سب اندحري اللي هو غين قصالي وحز اندحري اللي هو غين السورة كل جزية
نقدميت رأيي خايد مبر تحريت خايد أي كيلني كم سلسلة زخان حجي تعبيات حجي تنايتي راي هزبا حيل تتحارن تير ترى خم ود متن كم تبغى نايتن كفكو حجي نحنا خنزل في كل الناس شو من تميتي شو من تسمي سبات شو من تمعلت وعزنا كبحر برا خساب بلغاتي اللي بغض ماي قلت أني راح حجي إذا شو من تميتي شعو ذنبرة حدش تقدري درجة كندتي هزبا حيل تزبال ذنبرة مزيو يتقدم تقدري شو من تميتي تخون يلا تود أبتك زيتي إذا واحد تزي أنت بزحت من هالبات كسب شحده خون تبز شحده خون بلهنا بناتي جم جم شو ما أنت ميت خمسة خلا جن فرقي ويكندوز خون حيلي توس شقوا بدحرج إن دجن أربعة ميت إن دجن عشرة ديش ميت خمسة خلا حجي تعبيت نايتي ودب يرأك أبتي أكيد أنا يتو ودب حجي أنت عايز هذا اللي نزي كم زد أمس لازم أسد الله بزحسب نتي زلا زيك أرض وحزي نتي زلا لعل حجراوي وني نزي تقبلو زود بحيلية دلي مغنياتو نتز مزا حيلي اندحري اما علاقة وعلو زي تقولو كانكا نتز اللو رسون هاقراوي سمعتات انت دا اخدت قوملو زي تقولو كانكا اشاقاري حجي تي وحلنا من تايزة دل حجي تمريحنا تنهيزبو حيلتا زبهال دلو نزي قدات زي كوفيلو ابت اولا خوينو كمخ كمكرن كزارابن كسال سقومتات كوسدن اللوو دو تامتان كيمس دحر نزل دي سرح له دو تا خمسيو دحر دو تا خا مسعر كمسيو تسوراون تقليلو رعو تقليلو خغيدي مالتيو كمز متان كيكون حج نايم ربراب غزي سلا زخونه ناي من حيله من ابتي لعلوي مدرخ بس حي سلا زخونتي امونغو مغزاتنا امونغو حزب وحيلتاتن زنبره منغدي مرحنه حزب وحيلتات حارن تيرترا بزي مقراص نزي سرح ليو بزي مقراص سرح ليو كابودا دباناي ناي حزب جميركا أوداد بعنا سراويت جميركا بحيلي نير قدم كاب حيلي نبوت أول نبزح بوت أول نزبازي أين فلت نيرنا نحنا خن قوم كلنا نحنا حيل تاتينا نيرنا مجمرة بدحرينا خن دكان خات بزحسب مس مس حجت بوت أول نوا بوت أول نزبال مسي قال ملته بحيلس حدش نجار كوينو دكان خا برجيز بالك مسي مالت حجين تاي تي تي أوداد بحجي تمرحنا أنا بحكي صبوق ناي مهدب تقولتها تبغون يسال رها قديات كم زنا برا حجي يتمر حنت كا نتز حنص أو حنص ندحري كعوات كينو زقبل تجد عليه كل والله زتكبر أكل كل والله وفي زخان سب أبكينات كم سنبلا لي النار إيه من أنت هاجر أبكينا زقتو سب كله خل الله كم زد أمثلة سب كأنيرو حجي تتأمر تدمامرو تتجد عليه هاجر أو سمعتن توحز نايسبن أتي ناي مري حنت أتاه حز أتاء لي أنا أبكينات زون قليل قمت زوها بايكون مغنياتو نحدا صرا اخذت كان حروان كاسي نالبات شي حساب اتيغا خلت شي حساب اتيغا ثلاثه شي حساب اتيغا زيت عوت له قدا يالله نحرتي صنع وي صفوف دوله مصنعات نحر دي تخايدو ابت مرحنت قل كم زعما مساله اكايدا نحرت مرحنت وي تودب نخيش زحازو نتايو نخيش زحازو بزح غزي نزارو نتايو حدا نصلعي بطيته ببرتو زبل حجزي أقلات مسر من هالبات زينسي سلست قلاتين نسألعي بتيجتو ببرتو إزي جرحزي أقرأو حيلي كغير كله زفوت أرو الديناميك جين كليل نقرأ يكونن كايدو زي جرحزي أب سبعاتات كومنيرو أب مدمساس نايت قمبارات كومنيرو أب نادو كومنيرو أب فنكل كومنيرو أب زازا مخينات كومنيرو نسألعي بتيجتو ببرتو ببمباتاتو مالتي حجي سورة إرترا كاب دقيت سنقو حيلي أي نبرن أنا قمت فلتا ولا أبهزوا حيلتا تحرى أبهزوا قمبارون كاب دقى زموصو أصوار كاب دقى زموصو كبيد برد كاب دقى زموصو تتكواسيسي أي نبرن أي نبرن من البات نيرو قبلو زغولو سبات نتلو بيشو بودكزاربو أنا بودهو قبلو مدلي نيرو نتقوينو كاب عراق زمس أزي وحد كاب سوريا زمس أزي وحد كاب بعال كويت زمس زنبره فينانساوي حاجز أزي وحد كاب إيروب أو حبرة زمس زنبره كاب بعال نروي كاب قعال غلا مقبتاتن غلا كداونتن أزيو وحد زغنا حاجزي وتزعبي حاجز ناي سورة إرترا ناي زواج قمبر حارنا تيرت حاجز جن إتي نق زيبل هزبي إرترا بقول خورنا على هزبي إرترا ملو بملو أما كل سلا ذل خي ترفة زنبرة هزبي تجاد عليو أب كباب سلا زنبرة هزبي خي ترفة تجاد عليو أب رحوق بتاع زنبرة قطرة زنبرة أب قسنة زنبرة أب حرشة زنبرة كل تزبي تجاد عليو زحجي نت ديناميك فتير واقب الغل دمس يلا
اوكي يغلط تاع نشي تاني باش تاكل مصنعه نكثر لنا كان زي تمام خقال كله ناي تكنيك من شي كوب تاع اغستي خنا حاتو كمينا كرات غاتلتي مبار حتو نكثر لنا مبار دحرتي ناي كتبات مع عاد كم ذكرت قال لي نت سراويت ببروتو يهم و تواب يهم هم اول خمس بس قال لي دحرتي شوفوا انت ميتي منباركم سراوي عام تاع نايت منبار وين هي صباح حيل تاع انت دعاب يخيلو نكسب كسب نبرا قد رجع من صحه قال اسكا سوزي تصوره دعاب يخيلني ما تبع لا زهره اسكي نمصامو ابناي ناي سرعيت ناي باص مع عز ناي سالينا كوزات ناي ناي سالينا كمين يرو حيال صنعت حيال تو فاينت ناي تقدر اي تمسكرو ليمو ምናልባት ዓቐዲመ ዘይገለፅክዎ ዘይሓብርኩካ እትኻ ኢሉ ምናልባት እቶም ሰባት ትዝክሮም ንስኻብቲ እዋን እቲ ዝነበሩ ሕጂ ብሂወት ዘየለዉ ነዛ መዓልቲ እዚኣ ንጉመእሳ ኣርባዕትን ህያው ዝገበሩ ስዋኣቶም ስለ ዘለዉና ለትኻ ኢሉ ኣብቲ ዝወዓልካሉ ወይ ኣብቲ ክትገልፆ ከለካ ታሪክ ገለ ሰባት ከም ኣብነት እንተገሊፅካ ኩሎም ክልፅ እንኳ ግቡእ እንተደብረ ግን ትዝክሮም ተገለፅካ እውን ፅቡቅ እዩ ኣስማት እንዳገለፅካ ተነገርካ ንውን ፅቡቅ ከም ታሪክ ፅቡቅ ምኮነ እሞ እስከ ናይ ስርሒት ናይ ባፅዕ ሰብዓን ኣስባዕታት ነበረ ከመይ ነይሩ በዓል መን ተሳቲፎ ሞ ከመይ ነይሩ ትኩነታት እንታይ ሓድሽ ነገር ነይርዎ ወይ እንታይ ፍሉይነት ነይርዎ እስከ ፅቡቅ ሕተ እዩ ምዚ ክትገልፆ ፀንሓካ ናይ ኣብ ሳሊና ምናልባት ዝነበረ ውግእ ሓደ ክፋል ናይቲ ዓብዪ ጂኦግራፊያዊ ኣከባቢ ኣከባቢታት ናይ ኤርትራ እዩ ከምዚ ኣቐዲመ ክብሎ ዝፀናሕኩ እቲ ዓወታት ካብ ግዜ ናብ ግዜ እናዓበየ ይኸይድ ነይሩ ከባቢ ኣስመራ ተበፂሑ ምስ ናይ ሳሊና ጉዳይ ዝተኣሳሰረ ምናልባት ሳሊና እቲ ዝበርትዐ ኩናት ዝነበረሉ ዝበርትዐ ተጋዳላይ ውፉይ ዝነበረሉ ግዜ ምዃኑ ኣፀቢቑ እዝከረኒ ምስ ናይ ሳሊና ተታሓሒዙ ዝኸይድ ግን እንታይ እቲ ዕብት ናይቲ ውድብ እናዓበየ ይኸይድ ከም ዝነበረ ኢልና ርኢናዮ ምናልባት ነቲ ቅድሚ 1977 ዝነበረ ከም ሓደ እኩብ ነገር ገይሩ እቲ መሪሕነት ህዝባዊ ሓይልታት ኣብ ሓደ ካርታ ርእዎ ስለዚ እቲ ኣካይዳ መታን ዕውት ክኸውን ከዓ ተቐዳማይ ውድባዊ ጉባኤ ኣብ 1977 ኣብ ጥሪ ተኻይዱ ማለት እዩ ሕጂ እንታይ ቀይሩ ሕጂ እቲ ውድብ ኣካይዱ ሕጂ ካብቲ ልምዳዊ ኣካይዳ ወይ ካብቲ ሕውነታዊ ወይ ካብቲ ኣባታዊ ዝነበረ ኣካይዳ ሕጂ ኣብ ስነ ፍልጠታዊ መንገዲ ኣነኹም እዩ ዝርዳእኒ ቀዳማይ ውድባዊ ጉባኤ ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ካብ ህዝባዊ ሓይልታት ናብ ህዝባዊ ግንባር ተሰጋጊሩ መሪሕነቱን ኣካይድኡን ቅድሚኡ ሲ ንፁር ዝኾነ ፕሮግራም ወይ ንፁር ዝኾነ ናይ ቀረባን ናይ ርሑቕን ራእይታት ነይርዎ ክብል ኣይክእልን ግን ኣብቲ 77 ምስ መፅእ ሕጂ ድምር ካብ ነዊሕ ዓመታት ዝተኣከበ ኣፍልጦ ኣብ ቀዳማይ ውድባዊ ጉባኤ እንታይ ኮይኑ ሕጂ ተሰንኪቱስ ተቐሪቡ ንክብላዕ ማለት እዩ ከምኡ ስለ ዝኾነ ሕጂ እንታይ ፈጢሩሉካ ነቲ ጉዕዞ ናይቲ ሰብራ ንቅድሚት ንክኸይድ ተጋዳላይ ካ መሊሱ ፍናን ኣብ ርእሲ ፍናን ንክውስኽ ሓይሊ ኣብ ርእሲ ሓይሊ ንክውስኽ ካ ገይርዎ ሕጂ ቅድሚ ናይ ባፅዕ ቅድሚ ናይ ሳሊና ሕጂ እንታይ ክብል ደልየ ሕጂ ንኣሽቱ ንኣሽቱ ስርሒታት ተኻይዱ ንኣብነት ናይ በዓል 23 ወርሒ 377 ናይ ምትሓዝ ናይ ናቕፋ መፅእዩ ናቕፋ 6 ወርሒ ተኸቢባ ነራ ንብል ንኣብነት ግን ውድባዊ ጉባኤ ምስ ተሰላሰለ ቅልጡፍ ዝኾነ መጥቃዓት ተኻይዱ ናቕፋ ተታሒዛ ድሕሪ ናቕፋ እንደገና ኣብ ወርሒ 4/77 ኣፍ ዓበት ተታሒዛ እንደገና ደቂ ኣምሓረ ብወርሒ ሓምለ 1977 ተታሒዛ ቀፃሊ ነይሩ እንደገና ድሕሪ 2 መዓልቲ ካብ ዕለት 6 ከረን ካብ ዕለት 8 ሓምለ 77 ተታሒዛ ሕጂ እንታይ እንዳኾኑ ከይዳ ኣሎ ሕጂ ምግንፋል ናይቲ ሰብራ ሕጂ ኣዝዩ ካብ ቁፅፅር ወፃኢ ብዝኾነ ናህሪ ይኸይድ ኣሎ ሕጂ እቲ ከምኡ እናበለ ክኸይድ ከሎ ከዓ ናይ ህዝቢ ተሳታፍነትን ናይ ህዝቢ ምስላፍን ካ እናዓበየ ይኸይድ ኣሎ ብኩሉ ሸነኻት ናይ ኤርትራ ሕጂ ከምኡ ክርቢት እናተወልዐን ሓዊ እናተኣጉደን ይኸይድ ነይሩ ምስ ከምዚ ከዓ እቲ ናይ ሳሊና ዝበሃል ከዓ ባፅዕ ናፃ ናይ ምውፃእ መደብ ማለት እዩ ስለዚ ባፅዕ ሓንቲ ኣገዳሲት ወይ ዓንዲ ሕቆ ናይ ፀላኢ ስለ ዝኾነት ከም ወደብ መጠን ባፅዕ መሓዝ ማለት ከዓ እቲ መትኒ ናይ ፀላኢ
ኣብ ክልተ ተቆሪፁ ኣሎ ማለት ክኸውን ስለ ዝኽእል ባፅዕ ንምሓዝ እውን ፈተነ ተኻይዱ ሓያል ናይ ምርብራብ ስርሒታት ተኻይዱ ዳርጋ ክሳብ ኣብ መወዳእታ 77 ፍርቂ ናይቲ ባፅዕ ተታሒዙ ነይሩ ብጀካ ኣብ ቀጣን ስጋለት ዕዳጋ ኣብ ትሕቲ ቁፅፅር ነይሩ ካልእ ዝተፈላለየ ውን ናይ ባፅዕ ክፋላት ኣብ ትሕቲ ቁፅፅር ነይሩ ክሳብ ስጋለት ቀጣን ክሳብ ሲነማ ኣይዳ እዚ ብተጋደልቲ ተታሒዙ ነይሩ ማለት እዩ። ሕጂ ብዙሕ ፈተናታት ተኻይዱ ልክዕ እቲ ታሪክ ናይ ሳሊና እውን ንገዛርእሱ ሓደ ዓብዪ መፅሓፍ እዩ። ቀሊል ኣይኮነ ናብ ሳሊና ዝተካየደ ምርብራብ እንደገና እቲ ናይ ጨው ጋብላታት እንዳተፈርሽሐ ፀላእ እናፈርሽሖ ብጨው ናይ ሳሊና ዝጠፍአ ተጋዳላይ እውን ቀሊል ኣይኮነን። ኣብኡ ተቐቢሩ ዝጠፍአ ኣብቲ ትበቲ ቀሊል ኣይኮነን። ኣብኡ ተቋራሪፁ ዝተረፈ ኣካላት ናይ ተጋዳላይ እውን ቀሊል ኣይኮነን። ሳሊና ንክበፅሕ ወይ ስጋለት ቆጣ ንክሰግር ዝተኸፍለ መስዋእቲ ቀሊል ኣይኮነን። ሕጂ እንታይ ይኽእል ዝኽእል ብኣብኡ ዝተሰውኡ ምናልባት ክዝክሮም ከምቲ ኩሉ ግዜ ኣብቲ ሜዳ ንኣብነት ሽሙ ሽሙ ኣቦኡ ሽሙ ኣባሓጉኡ ወይ ዓዱ ክትፈልጦ ኣፀጋሚ ይኸውን። ምናልባት ወዲ ዓበ ክትብል ትኽእል፣ ወዲ ሓጂ ክትብል ትኽእል፣ ወዲ ቕሺ ክትብል ትኽእል፣ በዓል ደስ በለ ክትብል ትኽእል፣ በዓል ያቆብ ክትብል ትኽእል። ኣብኡ ተሰውኡ ዝተፈላለዩ ትፈልጦም ሰባት ማለት እዩ። በዓል ዘርኣይ ክትብል ትኽእል፣ ተፈላለዩ ኣብቲ ኣህዱታት ዝነበሩ ተሰውኡ እቲ ሳሊና ክትብል ትኽእል። ሕጂ እቲ ጉዳይ ግን ኣዝዩ ሓያል መኸተ እዩ ነይርዎ ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ኣዝዩ ፈታኒ እዩ። ኣብ ኩሉ ዝትንቀሳቀሰሉ ወታደራዊ ስርሒታት ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ተዓዊት እዩ። ኣብ ኩለን ዘን ከተማታት ክንጠቕስን ፀናሕናስ ዕዉት ዝኾነ ወተሃደራዊ መጥቃዕትታት ተኻይዱ። ምክንያቱ ክሳብ ኣስመራ ባፅዕ ብምሉእ ተቋፃፂሮ እዩ። መንገዲ ኣስመራ ክሳብ ሰይድ ሽ ዘሎ ሲ ዘን ኩለን ከተማታት ደንጎሎ ታሕታይ፣ ደንጎሎ ላዕላይ፣ ጊንዳዕ፣ እምባትካላ፣ ነፋሲት፣ ማይ ሓባር ክሳብ ሰይድ ሺ ሕጂ እታ ሓንቲ ኣዝያ ሓያል ዝኾነት ፀላእ እውን መኪት ዝሓዘ ከዓ እዛ ናይ ስጋለት ቀጣን ሕጂ ኣብኡ ብዙሕ መስዋእቲ ተኸፊሉ እዩ። ኣነ ብከምኡ ጥራይ ክሓልፎ ዝኽእል ሕጂ ክንደይ ተሰውኡ ሰብ ኣብኡ ዝነበሩ መራሕቲ ሓይልታት፣ መራሕቲ በጠልታት፣ መራሕቲ ጋንታታት ኢልና ኣብ ካልእ ግዜ ክንመለሶ ንኽእል ኢና። ምክንያቱ ብትክክል ኣስማት ገለገለ ክህልዎና ክእል ይኸውን። ምናልባት ኣብቲ ግዜት እውን ካብ ተጋድሎ ሓርነት ኤርትራ ተፈልዮም ዲሞክራሲያዊ ምንቅስቃስ ኣብ ውሽጢ እቲ ውድብ ዝኣተው እውን ብፋሉል ዝፍለጡ ዝነበሩን ብምሎም ኣብ ሳሊና ከም ዝኣተው ዝከረኒ ብምሎም ከዓ ኣብኡ ብተወፋይነት ተዋጊኦም ኣብ ሳሊና ከዓ ተሰውዮም እዮም። ሕጂ እታ ሳሊና ዕጥቂ እውን ኣይነበረን ኣብቲ ግዜ ዕጥቂ ምናልባት ዋላ ቦምባ ክድር እውን ኣይትኽእል ኒካ ክልተ ሰለስተ ቦምባ ጠያይሽ ክትኩስ ከም ድሌትካ እውን ዝከኣል ኣይነበረን። ግን እቲ ውድብ ምናልባት ተመኪሩሉ ክኸውን ይኽእል ንብድሕሪኡ ዝነበረ ንባፅዓ ተኣታትዋ ድሓር ዝመፀ ጉዳይ ካብ ናይ 77 ዓመተ ምህረት ብዙሕ ትምህርቲ ቀሲሙ ከም ዝኾነ ይርዳእኒ። ግን እንታይ እዩ ክሳብ ሳሊና ክሳብ 77 ክሳብ ናይ ምዝላቅ ኩነታት ዝመፀሉ ሕጂ እዚ ኩሉ ጉዳይ ዝመፅ እዩ። ድሓር እንደገና እሱ ጥራይ ዘይኮነ ከዓ ብወገን ተጋድሎ ሓርነት ኤርትራ ከዓ ኣብ ወርሒ 477 ኣቁርደት እናፃወፅያ ዓድኋላ እናፃወፅያ ተሰነይ እናወፃ ብወገን ተጋድሎ ሓርነት ኤርትራ እውን ብዙሕ ከተማታት ናፃ እናወፀ ሕጂ 85% መሬት ኤርትራ ቅድሚ ምዝላቅ ናፃ ወፂኡ ከም ዝነበረ ኣብ ብዙሕ እዋናት ዝረብ ነይሩ ማለት እዩ። ክሳብ ድፋዓት ናይ ህዝቢ ሓይልታት ሲ እምባዶሮ ነይሩ ዓዲ ያቆብ ነይሩ ዋርድያ ሓደ ግዜ ዋርድያ ሲ ብደወል ናይ ካቴድራል ምቅያር እግበር ነይሩ እንተተባሃለ ምናልባት ምግና ንመስል ይኸውን። እታ ደወል ናይ ካቴድራል ክትድውል ከላ ሰዓት ኣርባዕተ እንድሕር ደው ኢላ ኣርባዕተ ግዜ እንድሕር ደው ኢላ ሰዓት ኣርባዕተ ኣሎ ማለት እዩ። ሰለስተ ግዜ እንድሕር ደው ኢላ ተለይቲ ሰዓት ሰለስተ ሕጂ እቲ ናይ ድምፂ ለይቲ ኣብ ከባቢ እምባዶሮ ከባቢ ኣስመራ ዝነበሩት ዕርድታት ብናይ ካቴድራል ዋርድያ ሰዓታት ዋርድያ ንቕይር ኣለና ዝበሃለሉ እዋን ነይሩ። ዳርጋ እቲ ጭርሑ ዝነበረ ከዓ ሕጂ ሸውዓተ ቀድራ ተሪፈናና ሸውዓተ ቀድራ ብወገን ደቡብ ሰሓርቲ ብምሉእ ቁፅፅርኣት እዩ። ብወገን ምብራቅ እውን ብምሉእ ኣብ ክሳብ ሰይድ ሺ ተበፂሑ ተጋዳላይ በዚ ከዓ ብወገን ምዕራብ ብወገን ሰሜንካ ኩሉ ተታሒዙ ሕጂ ኣስመራ ኣብ ከበባ ነይራ ኣብቲ ግዜ እቲ ሕጂ እንታይ ማለት እየ ንህዝቢ ኤርትራ ምናልባት ሽዑ ዝኸፍልካ ከፊልካ ኣስመራ ምእታው እቲ ዝሓሸን ወሳንን ኣማራፂ ነይሩ። ብዙሕ ክሳራ ናይ መስዋእቲ ኣይምነበረን ህዝቢ ኤርትራ እውን ንሱ ዝመረፆ መንግስትን ምምሕዳርን ክቕውሙን ብዙሕ ዕድላት ነይሩ ኣብቲ ግዜ እቲ ምናልባት ክንምለሶ ንኽኢልና ክንዛረበሉ ንኽኢልና ስለምንታይ ምዝላቕ መፅኡ ኣብቲ ግዜት እኳ ምናልባት ካልእ መረዳእታ እንተነበሮ ነፍሲ ወከፍ ተጋዳላይን ህዝብን ግን ድሒርካ ክትሪኦ ከለካ እቲ ምዝላቕ ኣድላይነት ነይሩዎ ድዩ
ኣብቲ ግዜ እውን ኣድላይነትስ ነይርዎ ድዩ ምዝላቕ ስለምንታይ ምዝላቕ መፅኡ ክንዛረበሉ ንኽእል ኢልና። ስለዚ ኣብ ትሕቶኻ ተመሊሰ ክድምድሞ እቲ ናይ ሳሊና ሓያል ብዙሕ ክሳራ ዝነበሮ ኩናት እዩ ምስቲ ባህርያዊ ኣከባቢ ናይ ጎልጎል ምዃኑ ኣዝዩ ብከልበት ዝሰሎ ሰብ ተጠቂዑ ዝወጥቀሉ ዝነበረ ማይ እውን ኣይነበረን ዝኾነ ይኹን ኣይነበረን ብዙሕ መግብን ማይን ካብ ግንዳዕ እዩ ዝኸይድ ነርሽዑ ኣብ ግንዳዕ ዝነበራ ፍሪጃት ኩሎ ዝሰርሓ ነይረን ዋላ እንዳባራት ዘሎ ዋላ ገለ ዘሎ ኩሉ እቲ ፍሪጅ ናይ ግንዳዕ ዝሰርሑ ዝነበረ በረዳት ይወርድ ነይሩ ንባፅዕ ግን ክጠቅም ኣይከኣለን። ስለዚ ሓያል ስንምንካስን ሓያል መኸተን ግን ንተጋዳላይ ነቲ ውድብ ዓብኻ ዓብ ትምህርቲ ከም ዝሃቦ እዩ ዝዝክር። ክቡራት ተኸታተልቲ እምበር ንእሽተይ ዕረፍቲ እሞ ክንገብር ዕላልና ክንቅፅል ኢና ዕላልና ክሳብ መጨረሻ ክኸውን እዩ ክሳብ ምምፃእ ናፅነት ንበር 94991 ክኸውን እዩ ድሕሪኡ እውን እንታይ ኣጋጢሙ እውን ክንርኢ ኢና በብክፋላት ኬርና ክነቅርቦ ኢና ምናልባት ሕቶታት ዘለዎ ሰብ ተኸተተሎ ወይ ድማ ሕቶታት ኣለዎ ኮይኑ ኣብዚ ትሕተይ ዘሎ ኢሜይል ክሰድና ትኽእሉ ኢኹም ብኡ ከዓ ሕቶታት ክነቕርብ ንኽእል ኢና። ንሕጂ እምበኣር ንዕረፍቲ ክትኮረና ናይ ዘርእሰናይ ግርማይ ሓዳሽ ደርፊ ዝደረፋላ እስ ንኣእሞ ከተላ ተመሊስና ክንመፂና ሰናይ ምክህታል ሽደን ክላዓል ክምርእሽ ሓኒኑ ንርክቦ ንታሪኽ እንግድዓና ኾይኑ ሎሚ ዘይከተተ ኰታ ዘይመኰተ ቱሪኽ ኣልቦ እዩ ብደው ኸም ዝሞተ ሓሊባ ልቦኡ እዩ ዘይሓሰሰ ኣይጐምደን ያ ቕጫ ዘይሓረሰ
يرمم ذيرك سوش سخد حنن بدم حربنيا تازعام ببت فلسي هزبي دابع لوف رئة قدسي من خوين ايدم هي زوداخ دخز ساسي طرم بضن بحلنا ديب بزبان معزي سحز حنن مغزات برتي عنا مش مررت قنزا حطيرنا تطفانا قديفنا تروح قزا بنبرز قزا ترنقز للقزا دمهيتي سفرو قنزا وزا وزا يرمم ذيرك سوش سخز حنن يرمم نحار رزس قزس دمم يرمم ذيرك سوش سخز حنن يرمم ذيرك سوش سخز حنن قولج مسكاجرو زي أخلا مبقسي وعلال الناديو سلطان ناخت ورسي ناس قلج ديتو نبضيك كتكاسي دفر قنج السبا نبتش تش قسقاسي سمعوا صنعكم درفي
بسنة طبعاوي قرماي زرسنا قرماي نيرو أو كتما عاش الفتيو هاقرا شودن بدري تفتحي تداليو لنبرة بعال زكوبرو درفيل دقيمنا ونكار معاتي كان أربع كومينا بزا أقاتامي أبشي لفتيو زركوبو دري تفتحي كان مسجنهم نفاتو بسم تلفزيون سمر مبارح نقطي نعلرنا بزعبا بأقاتامي كومبوت إسان أربعة قياهات صورنا بفلايد ما نايز بو غنبار إنا عمنا عالدلنا مس كبر قشانا طهارا ساي رد إما حارينا دلنا ونقطينا مبارك تقرمي على تزنبرنا يو عب سبعتات عب تقبابي قدما يود باب قبائن نايبات محاز فلايد ما ناي سقالة قطعين ناسان هنا ونقطينا على لنا رومي بخمزي يعني الكاكو زي ودا انت هنا بن عقمنا بزفاره معارون دلو خوين اللقاء لنا سلزي أبقصالون بخال كفرات اندا قبرنا نوي حقال هنكتصوينا حلا ما زد ما زد ما إسانا بعتني بنا دان كيرا نقول زلنا واقاز تخفلو مخانون تاريخ كمي خمس نفرة بفلايد ما ناي تقدراي جغلنت كيان تو فاينتن كمي خمس نفرة بتبعوزو عدو تقدلتي كتورو كلنا من البات نرومي نحزوا جنبار نبرو نزنبر نسيرنا كان مع التقاد عشان نطلع حد يحترى كنا نسير أخوهم دورنا تسني صورة تاريخ بمره كن كل صور كنا عدل نخل فتينا باري غنيرنا دقيمة رد محري عندما نخبر كا المنسخة بس انتو غاز السمر دقيمة خمس سنة كافتو بعد دحري قدما يودبا قبائي مريت ويت ودب كورتسو حيزو ناب عاب بيتي سرعتاتي وخيدو مثالي نيبازا كوهتات يو كيدو معاتو دعي ودبا وقبائي اتو ودب رأيو زرقحو كم ودب نقرات أتطيحو يزنيو يلكا يلكا نامو اسكي دحر نيبازا نابيهم أبلكم دحر نيبازا أبازا بزح مسوات التخافيليو كم تزقب بازا بمنوخ التعاز عاي تخالل سقالت قطع انتراح أب سقالت قطع انتراح بوزو حساب بوزو تقاد لاي كم زتوفي كنسكا بفلايد ما بفالول طبعي لهم كاب جفا زاعتو سمسو بمزاعتو معو كم زتسوو إيها كنسكا إزي كم زعينة مسوعة المغفر ويواقع تخاف لسقزي دحري وكمين يرو سمعتها كمين يرو تقاد لاي مرالو كمين يرو دحري وزمسل نبرا يكونتات كبدو نتاي شكرات اقاتي مو بس كبا اغنى اللي بقى انجمر طبو حتى يو نتاي حجتي كل قزية نقد ميت كتكيت كل خاسي هذا حد قزية ون دو تالو دي حسب كايو مساناخلونا اللو او تهدراوي نقد ما ترايزي كونزي اب زخوني خون نايود سب معالتا ونتفتات هذا الديوان زي حسب كيف مثلا خل تركبها حجي بغلطة نقراتي أنا زريعة وتحدى وغن كم زقديمنا زقزنا يوم سمانة خميتي ناي حزب إرترا مريتن حزبن ناس عوضيو نيرو بزيكا عدقيح عسب كا كم ريموت إيريا كفال ناي بس أسمران بارونتون أنت زي كوينو تخلو مريت إرتراسي ناس عاوزيس على أذب حالي بلون كده ما بسهل نيرو قرر نيرو كده ما بتسني نيرو أوردة نيرو كده ما بكرن نيرو حجي أمن تايت حاسير له أبزن أزين وحدات مثلا الله عن كانت حجي أبزي كم زد أمن سلا قد إن تخيل تخلو نالو تنحيا لازم برا ناي ما تقعد ناي بتسأل ناي عد غيهنيو بارنتون تفتين اللو نيري وخيناتون بارونتون وحزون بغلطي ودبات تفتيني نيرو اي سالتان قن ولا خم حادة دسيد دا قديف كاي حلف ناي بارونتون باري زوغورو نقراي نبرن كا بارونتو تبقشوزين اغردت كتقعي كيلنيو كا بارونتو تبقشوزين تساني كوفراي كيلنيو خم حادة او حادة دسيد اوكوبي نيرو تي سالاي عدغي حون كومو خم عدغي تبقشوزي نابزخون يخون كباب كوفراي كيلنيو باسعون كومو حجي اتو قد حجي اب كمزي ناي دوتا اوان ناي دوتا اواني زي ابزي حج انتايو كلتيو وغانات كوغوي خلالو ناي حيل بوخوي خلالو مغنياتو سورا ارترا
نتا تريفا زلا ناي مودا تقلع نمهرم مخنيا تخوع سحجي اب اريا ريغول بس يحلا اريا ريغول انت حرب سيحه حنت قلعات دل زلا نزا قلع زي قلعك الشتو تقبره كله حيلي كله اصوار كله نهزبي عغمتات ككب كغلالو بوغن حزب اوغن بر حارن تيرترا صلا غايد قشني صلا انك دكس سلا زيكل نتا اب اريا ريغول بس يحا زلا كعسو اليو نافركي خافركون قول كوتو اخغلالو نافسور ايرترا هجي تقتم أبزي زلتي أوات أرق زي زين غرر الحجي بناتي قم قام حجي انتهي زري أنا خم أبتي مدرختي كوين كامن على زي رأي كان قرات تمليس كده حرنا وهي عمتات كتري أقول لغات قم قام قن كهون غيل الكات حاسبه من على بات أبتي وانتي تحرون دي حيرة خمزة أكبكو حتى حتى حبريتان حتى حتى ون سمعوا خمزة اللخون كمزة نبركون أبتي وانتي من على بات مسناي كلتو ودبات أبتي ميدام هلاو بوغن مريحنتنا هي حزب غنبار بفلاي دماني بوغن هاي سياسن قال مسؤول خدو شفراتاتن ازي يدله اي نبرن يدله اي نبرن سمرت غيركا بحسب نابتي تعرفو دلو ختم انا يمتاون ناصنت ارترا نايموكو صارن دليت مس سياسه اي نبرن اي حسبني حجي دي هرنا خمسه معنا يا جنشعو ولا مريحنت حزب غنبار وانت اكيبوس أب كباب سحرتي حمش شم يتقبر تقريبا من يرام حمش شم يتقبر سقرب تواهيل من غفل من هزبا ومن حدار كفل الجماهير حمش شم يتقبر أسمار أخذ قاع سلز غنات أسمار أخذ مسلس سلز غنات وقاس العلو سوء الزقبر تواهيل من تنقير ومن يرام جن أب تمر حينة نايتي ودب بعبلا لنا تنايسي أسخي سلز النبرة كاب ممرز نايتي قدماي ودوا قوين ولا ولا خاب قدمي نايزن قدماين كارين زلسين كفالات نهزبا حيلت عبلا لسلز النبرة إيسياس فلك خمت عن تويز بالكايو دحري من كسراس ناي 73 دحرنا 76 نايتم ازيم هاغراويان مقوصصر اسياس نتودب كم دليتو غيرو توقاصيرو يكن بنخيل ولا مريحنت ابت مريحنت بوليتيكا بيت صحفت ينبرو ولا اتي وانا صحافون رمضان محمد نور دا ينبرنبر نتودب كم كحزو بلا زغبرو حساب شرخره حبليو عيا انت وعيها ما يزحل كيعو يدسكلو زي ناي اسياس تراس لذي نبر حجي غزيه تشميتو زياد اللي غزيه تشميتو مغرياتو حزب ارترا ابت غزيه تز نبر غداي ترا يكونن كيتعزو حليفو تانا زغر من نزل ابت غزيه ترا يكونن كساب حجي زلو اكايدا ناي اسياس كيتعزو ويترفالو تحمامنا زي تحمامنا مغرياتو ابت وانتي مرحنتنا حزب حالتات بغلغله او اجتماعاتي النافلة عليهم او اجتماعاتي نتحادة نحاسوه نتحادة النباسي موزا ختم هذه التريفة دل حجي بوحد دمسس دمسس هابلكا مولو مكود صارف كندي غير كانت سنتكاتو اوج إسياس مسكالو تودبات ابنا سنت ارتراخاتو دليتاين بورن ازيتي توساني خوين السماعان حجيتين هاي مزلاغة تنكتر تقادلاي دخيمي كونن نابلنا ايو نارينا ايو بيجاكا باسع كالسي زحيولو نقري يلن بياسي نربط كورس كذا حفظ صلاحه إساس نحتمل أن خيأ طويتي إذا ما ترشح السرعات نخيس رح انكفات كوينو زبال بوزح تاريخ تاريخنا سمعنا هذا المحسب عجي أتود تو أنتي أتحيزو خي ترفع بحلو الكسب زمور نبرة ويزاز نبرة ودبيو إذا سمعت ذربة مسو دحرقه خن لوت انت خلنا قل من البعد إسياس أبرخ من بار ديزلينيرو محنات انتايو نسمرة أتيها من البعد بتحرقني تقال بحر إيرترال لا انت قال بحر إيرترال نخيأتو تبعيليو زبها ويكل تود بعد نخيأتو تبعيليو زبها لونا لو محنات قل كابكم أو ندحيت مجلسو نبرخ من بار ديز مجلس نير من بار ديو كمايو سكجان يعني إيش مرور محبني أثناء هذا الحدث ما نقرأنا. أوه، تعلم أقوى نسيو. مغنيات حجتها مثلك، ولا تنايس سمرت بهذا النبرة أكايدا. تنايس سمرت شو ما قلتها. تنايس سمرت بوليتيكاوي. بوليتيكاوي شو ما قلنا قوانين رويتي. تي ود بعد نيرو كاي. بحسب كسره أو تهدراوي أو بوليتيكاوي دبلوماسية أو قوانين روي. نال بعد كم تبغى دماعي زبلك يا استسمع معنا اللي قلت أيو. سكين السو هذا كدوم فايل يهون. كدوم فايل يهون. جن بحافظ شاجن. تي ناي إسياس الرائع مستقادلو حرنة إرتراء نابناس إنه مؤتاو دي حسب عينا بارد
من البات إزي أنا كوينز رأني من البات كم زغول كله هو بس هذا ودب كع ميتين حدا كان ميتي صرين يرو كبلوا أي كيلن كم تقول جزية زبلوا أبستف على لي أب كلتي ودبات صر حدا الناس حيلت نيرميم بفلاي أبنا هزوا حيلت مسي خري خلاه جن أبتمر حينت هزوا حيلت اتكندي أعناوي اتكندي أنصار سمرت اتكندي أنصار تقدروا حارنتي إرترا أب عوت نخيمزو زمكتن زك على سن زنمري سياسي من البات بتحساسبة قالوا حدا سبات مسؤول يا رمخون خورجن تتعلل لسب بزح نيرو تقدر لاون تتعلل نيرو بزح سب أبتفر على إيوان أنصار تقدر لحارة إرترا وقاعد عندنا يمكيد خون كله خون مخنياتنا تقدر لا سحيلو أهلين ويو حنينو نيمودة تسحيلو تبغيزو عجنتا ينو من بالي عجي إيشياس عجنتا يدنا تمرجع كاب مستقدر لحارة إرترا أبتي إيوان تناب سبع شو عتنا ويسبع شو منتن ناب ناس إنت ممسا ندحري تمليسكا مستقدر لحارة إرترا ما يدوس أبغى تبغى هيلك تفاليتك كم بحدش هادو إلك ناب ناب أسمرة مملس إزي استراتيجية وينها هي نعيسى ملاحظة إزيو حج خامس لازم تغزيتي تخلك الدحرية نعيتي تودع هنا تاتكن تايو كم تعن تويزو القوة جزية أزي وسانيو أب كم زد أمسلة قداي سمانة خميت ناي مريت إرترا ناس أوس نهلا وخلوا نمنتاي تسعة خميت ناس عادي توصى نمنتاي تسعة حمشتن كميت ناس عادي توصى بدرجة زخفل كذي تخفل سلامتاي مغنياتو اتزبزح أب صورة إرترا استخفلة مسوأتي دحر مزلاقي سلامتاي كم زمزي سلامتاي مزلاق مزي سلامتاي جنباراتنا يعب على عدي أكون يعب على مبادرو يعب على مغركا سلامتاي زخول فريسو حجين تايو بوعد ولا نمنتاي حمش تشي حساب ديت ولا عسر تشي حساب ديت سوى شعو بوحد كسارة موهاب زغلطة فاقزي أب اوانو هازو تقلبو ناس انات كمتسقن ديليتنا يساعد هاي نور مغنيات عجي اتو قزي واركن هالو خلو كسر حالو زقباكا كالع انكليل مسيو ركباتنا اي برلين مسيو أب برلين بحبرة السوفيت استصوعي أما برا جرمن ناي سلام زر السلام زر ما يدلينيو، يدلين مصدر قبت قزية أنا لو مغري أقول له هو إذا حرقهم تدار داكم على تي، مغنياتو درجي عدل نخحز، حيل نخفتر، سراويت نخختب، أسوار نخشمت زأكل قزية وهايبو، إنك أنا مزلا حجي دخام ناي سورة إرترا يكونن، وي حمق ناي تقدر لها يكونن، وي ناي حزب إرترا تنبرك خنة يكونن، تقولوا إنك أنا مزلا حجي إيسياسن كموزا أمسلو. ناي كفاءات مهندس هذين وراء أبتو دبتي درجي حيلي نخحز جزية وسيدة متسبية ما purpose الخايزي أنا بمدب يزول مخنياتو كم مدب وسأ قبله أي كائن بقرهنا قبله أي كائن مخنياتو حنطلع التعريفات كنا هالوت كله سلمتاي أبرلين ترى أربعة جزية آخر ما تتخايد ببو جزية سلمتايو تقدام جزية تفتن تغل تفشل كايا سمي علن أبقى لا يتجزي ممكن تفتن تغل سمي على إنتاي سلس تجزي أربعة تجزي نام براجر من زقي إن شاء الله كا وينات كوي تقابر تبعيرو حجي ناي سلام تجزيو درجون محبرنا تاوي أكيد تقبلوا سلزلوا حبيركم سرعوا من قدي زخ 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 نبرلين نير حجي إنتاي مبالي تجزي مش ما سلزمة درجي كسب عن قرخ عطوا عدل تبعيرو دهارت زقرم أربعة تجزي وقعوي أخيبات تغايدوا ببرلين كمسو عشو عطن كسو عشو عشو منتن بدحريقة عسر تجزي مستيراو أخيبات تغايدوا مستيراو أخيبات تغايدوا مستيراو تتحيزوا دهاري تغاليسوا حجي انتهيو آياد اللي نيرو حجي قومنا هوانا حجي هزباو حزباو حيلتات ويهزباو قمبار حان تسوكمتو أي سوكومن نتان حيزوا نرغة ماتات مبادهرو تعاريدو عدياكوب تعاريدو سحارتو قومو بازعكا خم أب سينما أيدا عدغيح تخيبة بارونتو تخيبة حنت نقرأ كذا نزي ود بزي حنت نقرأ كذا درجة جنز أكل جزية مسوي يشعو لعلس لسميت شخصون حدش سراوي تعلمو أسوارات أمسيو نفرت أمسيو حجست ناي كيبا ناي ليبيا ناي دوبي من بايلوتات أمسيو إزلي بحال لما تنسف حوار ككايد جميرو مالتي بارا بارا بطلنا بس كنت مزلق نمسحه سميت هات مزلق كمان يرو بغميو تأوجو تقبل ما لسخة خمين يرو وتدروا حق غينو نقد نكوع تقبل انت نورو كم سمعت هاد نك تقال لا يقن كبعف دق أسمرا كبعف دق ناس نت كبار كان بحب شو نود حيث كتب لسنا برها سمعت هاد نك تقال لا كمي
ፀይሩ ከመይ ነይሩ ገለገለ እንታይ ይብሉ ወላ ምዝላ ይባሃል እምበር ኩናት እውን ነይሩ ንምሳሌ ናይ ገንፈሎም ኣብ ኩናት ከምኡ ውን ናይ ዕላብ ርዕዲ እውን ዝገልፁ ኣለዉ ምረት ነቲ ኩናት ክፅ ከሉ እስከ ምዝላቕን ኣብ ምዝላቕን ናይ ኩናትን እስ ግለፀልና እቲ ናይ ምዝላቕ ውሳኔ ኣብ ኩሉ ግንባራት ተገሊፁ እዩ ሕጂ ኣይተሓስቦን ኢኻ ምክንያቱ ኣነ ገዛርሰይ ኣብቲ 78 ዝነበረሉ ግዜ ቅድሚ ኣብ ምዝላቕ ኣነ ኣብ ምብራቃዊ ግንባር ኣለኹ ኣብ ጊንዳዕ ኣለኹ ቅድሚቲ ንምብራቃዊ ግንባር ምካተ ኣነስ ኣብ ከረን ኣኼባ ተካይዱ ኣብ ሲነማ ናይ ከረን እስያስ በዕሉ ኣኼባ ገይርልና ዝከረኒ ሕጂ ኣኼባ ተካይዱ ምዕባለታት እቲ ዘሎ ካይዳ ናይቲ ውድብን ገለመለን ኩሉ ተባሂሉ ሲ ሓንቲ ዘረባ ቅድሚ ሕጂ እውን ኣብ ፓልቶክ ተዛሪበ እያ ነረ መጀመርያ ዝመፀ ኩሉ እስያስታ ኢሉ ምናልባት ኢሉ ምናልባት ካብዚ ሒዝናያ ዘለና ከተማታት ክነዝልቕ ንክእል ኢና ኢሉ እዚ ነፍሶ ከፍ ተጋዳላይ ግምት ገይሩሉ ክፀንሕ መታን ምናልባት ከነዝልቕ ንክእል ኢና እዚ ሕጂ እንታይ እዩ እዚ ሕጂ ብሓቂ ንሱ መደብ ገይሩ ኩሉ ዝወድኦ ጉዳይ እዩ እሱ ወዲእዎ ኣብ ከብዱ ገይሩ ጥሒኑ ኣብሲልዎ እዩ ነቲ ተጋዳላይ ግን ሃንደበት ንዓና ልክዕ ከምዚ ቡምባ ኣብ ማእከልና ነጢቡ ማለት እዩ ሕጂ እንታይ እዩ ዋ ድሓር ካብቲ ኣኼባ ምስ ወፃና ምስ ገለገለ ሰባት ትዘራረብ ኣብቲ እንዳሻሂ ገለ ኮፍ ኢልና ንዘራረብ እስያሲ ኣብ ዝኾነ ተጋጊ ኣይፈልጥኒ ኢልና ተጋጊ እዩ ኣይፈልጥ ሎም መዓልቲ ጥራይ ተጋጊ እስያስ ምክንያቱ ምናልባት ከነዝልቕ ንክእልና ሲ እንታይ ማለት እዩ ዘረባ እዚ ከመይ ምዝልቕ እንታይ ማለት እዩ ስለምንታይ ካብ ደቀ ምሓረ ነዝልቕ ስለምንታይ ካብ ከረ ነዝልቕ ስለምንታይ ሕጂ ንሱ ግን ዝወድኦ ነገር እዩ ኣብ ግንባራት ከዓኒ ኣብ ድፋዓት ከባቢ እምባደርሆ ዝነበሩ ሓይልታት ከባቢ ዓዲ መናካትሎ እዚ ዓዲያቆም ዝነበሩ ድፋዓት ብባፅዕ ሰይድሽ ዝነበሩ እቶም ኣዘዝቲ ኩሎም ኣብኡታት ስለ ዝነበሩ መምርሒ ተዋሂቦም እዩ ብምሎም ንወገን ምብራቃዊ ግንባር ዝነበሩ በዓል ብርሃን ገረዝገር ተነጊሮም ኣብ ካልእ ዝነበሩ ኩሎም ተነጊሮም ንነፍሲ ወከፍ ኣብቲ ግንባራት ዘለዉ መራሕቲ ምዝላቅ ክግበር ምኳኑ ግለፅሎም ተባሂሉ ሕጂ ኣብዚ ብርቱዕ ጎስጓሲ ነይሩ ናይ ቻይና 10,000 ማይልስ ዘዝለቆ ናይ ማኦ ዝሓንፀፆ ናይ ከምዚ ብዙሕ ነገራት እዩ ኣብቲ ጎስጓሳት ተካይዱ ግን ኣብ ስምዒት ናይ ተጋዳላይ ዝወረደ ኣሉታዊ ስምራት ከቢድ እዩ ኣዝዩ ከቢድ እዩ ብቐሊል ዝግመት ኣይነበረን ምክንያቱ ኣብ ከባቢ ስመራ ፀኒሕካ ከባቢ ካቴድራል ፀኒሕካስ ንደንደን ክትምለስ ከለካ እንድሕር ግሚትካየሲ ኖት እዚ ካብ ሓደ ካብ ህዝብካ ካብቲ ቀረባ ዘሎ ህዝቢ ክትከይድ ካልኣይ ነገር ሓራ ዘውፅካዮ ከፊልካ ከዓ ብናፀይ ኮንካ ንረኪብካ መሬት ከፊልካ ከዓ ደም ከፊልካ ዓፅሚ ከፊልካ ሂወት ከፊልካ ዝረኪብካዮ ፀላእ ክቋፃፀረ ከሎ ኣብ ተጋዳላይ ዝነበረ ኣሉታዊ ስምዒት ወይ ስምብራት ኣብ ኣተሓሳስባ ኣእምሮና ዝነበረ ቀሊል ኣይኮነን ግን እንታይ ሕጂ ዋላብቲ ግዜ እቲ እቲ ምዝላቅ ክበሃል ከሎ ከምዚ ዝበልካዮ ኳኒ ውግእ ኣብ በዓል ዓድያቆም ኣይነዝልቕን ኢና ተባሂሉ ዋላ ተጋዳላይ ታንክታት ኣብቲ ድፋዓትን ንገለ ተጋደልቲ ሰንሰለት ናይ ታንክታት ረጊፀና እዮም ብሰንሰለት የን ኣትየን ቶም ታንክታት ኣብቲ ድፋዕ ማለት እዩ ዋላ እምባደረ ኹን ዋላ ዓዲ ያቆም ኹን ሕጂ እንታይ ንምባል እዩ ተጋዳላይ እውን እኳ ሓይሊ ነይርዎ እዩ ውድብ እኳ ሓይሊ ነይርዎ ብቲ ግዜ ከምቲ ዓንተ ወይ ዝበለና እዩ ሓይሊ እናሃለዎ ከሎ ግን ክጠፍእ ተወሲንዎ ከዝልቕ ተወሲንዎ ማለት እዩ ምክንያቱ ከምቲ ኩሉ ግዜ ንብሎ እቲ ውድብ ህዝባዊ ሓይልታት ወይ ህዝባዊ ግንባር ንብሎ ብኢንጂነሪንግ ናይ እስያስ እዩ ተሰሪሑ እስያስ ንዕኡ ከተንብሮ ትኽእል ገይሩ ሰሪሕዋ ነታ ውድብ ክሳብ ሕጂ ማለት እዩ ነዚ ሃገር እዚ ንሱ ክነብረላ ዝኽእል ንሱ ክገመረጠላ ዝኽእል በ ካልእ ክነብረላ ዝኽእል ገይሩ ኣይሰርሑን ሕጂ ከምኡ ስለ ዝኾነት ብውድብ ከምኡ ተሰሪሑ መፅኡ ኣብ ሃገር እውን ከምኡ ኢሉ ቀፂሉ ስለዚ እቲ ምዝላቕ ዝበልካዮ ኣዝዩ ሓያል ነይሩ ኣብቲ ኸረን ዝነበርናሉ ግዜ ሕጂ ንኣብነት ኣብ መቕርካ ዝነበረ ኩናት ክሳብ 120 ዝኾኑ ምሩኻት ባህሊ ነይሩ ባህላዊ ምሸት ኣብቲ ባህሊ ምፅኦሞም 120 ምሩኻት ማለት እዩ ዶሽካታት ኣብኡ መፅኡ መኻይና ኣብኡ መፅአን ተፈላለዩ ምሩኻትን ገለመለና ኣብ መፅኦም ናይ ክልቲ መሪሕነት ውድብ ከዓ ኣብኡ ኣኼባ ገይሩ ውዒሉ ድሕሪ ኣኼባ ከዓ ጓይላ ገይሮም ውዒሎም ብምሉኦም በዓል ስዒድ ሳልሒ ዝከረኒ ናይ ህዝቢ ሓይልታት ካ ብምሉኦም መሪሕነታት ማለት እዩ ዓወት ተረኪቡ ተባሂሉ ፀላኢ ግንባር ናይ ዋላ መሰፍሮሰኒ ግንባር ናይ ዓዲያቆም ክሳብ ከባቢ መቕርካ ኣብ ከባቢ መቕርካ እዚ ዘይበሃል ዕንወት ኣብ ርእስ ፀላኢ እዩ ወሪዱ ኣብቲ ምዝላቕ ማለት እዩ ሕጂ እቲ ምዝላቕ ስልክ ከምዚ ከምዚ መጋዚ ክልተ ኣፉ ንቅድሚት ክኸይድ ከሎ ዝቆርፅ ንምድሕሪት ክምለስ ከሎ ዝቆርፅ ከምኡ ነይሩ ኣካይዳ ናይ ተጋዳላይ ክኸይድ ከሎ እናቐረደደ ኸይድ ነይሩ ክምለስ ከሎ ካ እናቐረደደ ይምለስ ነይሩ ሕጂ ብልሒ ተወፋይነት ወይ ቆራፅነት ወይ ድሌት ናይ ናፅነት ናይ ኤርትራን ህዝባን እንዳ ይኸምኡ ዝገብሮ ነይሩ እምበር ፍሉይ ፍጥረት ኮይኑ ማለት ኣይኮነን ስለዚ ከም ዝበልካዮ ኩናት
دحر مزلاق أبتو قزي مزلاق زنور اللوان أب علا ورعز نظر أخوينات أزيو حيال كساب تي توديسي بدنغولان بسانجان بتمتم بغالسي بغالسي نير ترقى دالي مسمح رايسي بغالسي بتحانانق وين غول تودي مالتي ببترين بدنغولان بخمس كساب كمزي نير وابتو خساد ناي ناي علا ورعز اللام تاتسباب كساد محلفيت ناي ناي وغن كرنت خد الله مالتي كايدو بوغن مبرق از مسيتي كوينات كا كوم نابله او نابله كا كسب على المعمده زنبرلو كوينات كا ازيو حيال زغنه وسانيو سلاز تقدم اي كوينات اب ورحي حمله شحن 1978 تنيو جميرو اتي قدام اي ورار تبعيلو زفلت ازيو حجي بحفش اب تقدم اي ورار كن زواوي جنبار كابتو حيزو زنبره عبي كارتانا ايرترا نات حاصر نات حاصر نات حاصر ناف سمين غصو كم زمس كباب فعبتن كباب ناقفن غصو خم دمس كوينو ناي كر ناي مبرقاو گنبار زنبرون 78 تن امو داتا ورحي 10 تحدي ابيلي مثلن ورحي 10 تحدي مزلا كوينو او نيرنا نحنا نبرتكم كله اقاصلو تبايلو او زنبر نبرت او كله تقاصلو تنبرت حجي انتي تصقم تبايلو اخيباتاتون تخايدو صقم حساب كندزسي سيدي شي مزغول تغادر مسمول حيل مسمول نيات مسمول ناي موقع حيل سنتاي صلاي نحنا زي حسبنايو 300000 سراويت كاتيبو كساب برم بوطع زبال زي بي ام 21 فالو زبال اصوارا تامسيو شعو اب كبابي باصع زنبر حيلي سيحيبو ندوغال مسيو صلا حساب دوغال مسيو حاب دوغال استكوس زنبر بي ام 21 اب كباب قحتي لاي ودو نيرو حجي نتايو كم زي مزع مسلا حيلي حجي نغطم سلا زين غل نحنا نسحل تمليسنا كاب ساحل حيلي غيرنا خم بحدش نهار وسيغنا نقدميت كنمزينا سلازي تمزلا حجي بخمز مغلص نيرو قال تغادلتي نيرم ناي حق زي تقبلوا ازيم زحامو نيرم قال يا مستصللو نيرم ذكرنا على قال تغادلتي توتال تصليل مينتال زخون سبات نيرم ابي حكمنا ابتحتي حكمنا زاتو نيرم اي تقبلون بسنا امرو مالتي قال خا صمكر كنتات قصارو سلازي قال خا برتما غميتم كاب زحات من السودان هادو محيلتات من السودان زهادو مسارع بزحات تغادلت غان السودان اتيم نتخونتات قصارو اي قالون اتي تغادلاي زترفغا تسوي توغيو تسترفغا كسبت موداتا غزي بسيحيو مالتي سلازيتي مجمرناي وراراتن ابتي مزلاق زنورو لغزي زنبر مخاتن كسب كبابي معميده زنبرناي قداماي ورار كم زين يرغب الغيل بتحري زغسالة ورارات ببعلتون زارة والغيلنا حرى بار اسكي تنبق لان علمنا ناربات مستي جوغنيت كم زعينات مرتين كم زعينات تابع لتتقاد الايون كاجات فاتيمي اسكي تنقص المعلنة بحري مزلاق ان ابسحل من خاطكم تزنبرا حايد بمولد اخيبو ابسحليو منيرو بفريد ما خوابين افعر كاوي غاجي مرت قدماي ورار كاي ورار انا تبعنا تسوع اسكي قدماي ورار كميو نيرو نتايو تي ساعات درك ناي درك صرا نتايو نيرو تعلامو نابينو صحي ورار كبار كله درك زف جمروز نبره كيناتيو دمسا سكنات كون خل ولا كان اعلام حات كولو هلونغن نتايو تعلامو نيرو قدماي ورار هي لو جيبو كلس نتايو نابيك وصحي دل نيرو درغي او درغي مغريات كل غزي همتي انتي زولنا مخاتن ديو انا كلت غوبال مخاتيو مخات حجي من سعاريو حزب ارترا ناصنته مركب زيت حلله قال سنكيناتن ككايت كله درغه ارترا اكل ايتيوبيا سلازونات زي ناي تغنصل حيلي كدمسس علو ኤርትራ አካል ኢትዮጵያ ስለዘኾነት ካ ነቲ ምንቅስቃስ ናይ ሶራ አጥፊኡ ንኤርትራ አብተህቲ መግዛእቲ ናይ ኢትዮጵያ ንመምላስ እቲ ኩናት ነይሩ ሕጂቲ ከምዚ አገዲ ወዘልኩ ሕጂቲ ቀዳማይ ወራር ዝመጸ ዝገበሮ ሳዕብየነትን ዝነበረ ኩነታትን ዚ ወራ 78 እዩ ምዝላቅ ናይ ደቡብ ነይሩ ምስባር ናይ እዚ ድፋዕ ናይ እምባድሮን ከባቢ ዓዲ ያቆብን ነይሩ كام مبراقون مزلاق زنبرولو خساب كباب معميده تقدم اي ورار تبعي الحجين تايو سلم تايت وراراتون قدم اي كالا اي سالسين نبالي قلسيلو كنزارة والنخيلنا مخنياتو امونغو كمزي كلتها مو تواقع كلتها تدكم كمزي بني حبار سممع ويفيرما دوتو كلتها حيلها مستودة كلتها دوتو بل
مرجعي له صلاه خطقعي كلني كوصلاه كلني نسهاون كتتقعي تخليها فتيخا زليك حجي كلتيخا حيل حساب تدلب غزيانه مشي مات زو سزنه بري يوتي قدماين كاراين زبره دله تقدماي كن حساب كاب كاب كبابي زيرو ربع سبان كباب معمدن زنبره لوخينات كساب كباب دندن زنبره لوخينات زي تقدماي تبايلو اب 78 ورا جوعات تجمريو مالتي اوكي قل قرني ناوي حارسي سلمتاي قدماي بخراي بسحساي ولا تبايلو زي تصوع معناتو كالب بزوح مصوع كله اسمات خمسو سلمتاي نسو بو مصبيعو مرات دحريو زنبره ورات ويا بت دحرواي نبر ورات بس ما تصوع ديور مثال سلاح تورر وفري بحر النقاش دابل تصوع له تمطرشا اما جمل اقم بقصري تصوع نيرو سلمتاي بقصر تصوع تمريتو مرات اوه ترى ديك الحين كم زي اقدمنا زبلني عندي مخنياتو اتي صلاي 300 اكل 300 شحز اكل سر اختيتو نفرتن تانكتاتن غيرو غس كله مالت كم انفيجن وي كم ورار الى كانت حاسبه ما بالك اندي حاجه اخذت بالمجمريا اجي ورارزي سلمتاي حاجه تبع هاي الزورارزي بدي حريو سلا زغصل خاله زي كصل نير تخون كوات ورارتي من البعد حاجه شي متوهب نير قلنا السعجي كساب كباب معميده نهرنا ايثيوبيا بسيحو كم زحرا وعفرا وين مسترفه ناي دوتا وان نير نابنت ناي ابت قلقل وان حجي ناي ناي وحده تواريح نير ناي قال لي ثلاث ورحي اربعه ورحي قال لي شدش ورحي دحر تزنه وحي ناي غزي مدله وسوس دلها زي وفرق اي كوب زبال ناي شاد شاورار حجي من تاي تقدماي تقدماي ورار حجي ورحي شعاته 978 تجميرو قال اي ورار ورح عسرت هذا 78 تجميرو ثالثه ورارون ورح 379 نيرو رابعي ورار مسو غلط في مزي اربعه ورحي مزي دحر حمشي ورارك اني ورحي شوعاته 79 كامزي تخاتاتي لمزيجي بفلايت امونغ سالسين ربعين سي ناي قرب غزي نيرت غاب غير انتايتي ربعي زبلو دلو سالساي زبحال الكا صواك ايو تواغي كا تواغي كا خلت تخزف مسالكا تعرف نغلا وارح مالتي وغاتكا تحكم لوجيستيكا ناتكا تمعي صلاونكمو حجي اعرفكم صراحه كشعو تدالي خمص كله هجوم ككايت كلها رابعي تبلو رابعي مسبلنا يا حجي اندغنا بدحري زحام شايكيد ابزق انت يا حجي حساب شاد شي ورار كم زبل كايو او كنتقالو انت حنا خاب قدام حساب حمشاي نغزار سوسراي هذا معرفي نهنياتو كاب كبابي دوبوب زجمره مزلق بقدام وراس تجمره سمعميده كم معميده اندغنا دندن سمينا وسحلن زبسح زباركاتا زنورلو قدي كاو اندغنا سالساي مسيو رابعي والمسو سيعيبو امونغو سالساين رابعين سي بوزحنا يفللي عبيتي مفاللي نتبتا سيابولون حجي اتحايلنا يصلاعون مالت دارقا تداخيمو ده الرابعي ورارسي صلاعي تداخيمو اتستراتيجيك ناي اكايدا استراتيجي ناتوغا كغيرو دلي صلاعي مهني تخلو كزي بحان ترقان دهر تغيي تكون كامو تفشل تغيي تفشل دهر غنكا كالي من قد تفترك تكلا لك وتهدر وكايدا حجي درقها بدندن فتينو سمينو مبراق سحل فتينو بخباب استفالة ليبوتا فتينو ايكون اللون حجي انتاي تا حمشي ورار فليسي تبلاد الله حجي نهزبا وقنبار حارن تيرتلا بدحر تطويخا نقفا نايم خباب تخولو زيئة تا حمشي ورار فليسي تقبرا حجي كلن فيتن فيت تقديمو ز حمشي ورارت بهال دلاكن حجي اقرع ز بهال منالبات ايتفولت وان تخون بر حجي كاب نغفا نوغن سمين كتكيت كلها نغفا مسحالفكا قلقلت الله حمد بلاي ز بهال قلقلت نعو مسحالفكا اقرع ز بهال قلقل الله حجي اتان كاب اقرع مسيا خبعل دجن ناي سهل مسيا منافات دي بترقيا حمد بلاي تبهال حنت ترقيا نعان ما حاز هجتي حمشي ورار تخايد حمشي ورار كيت كله سالساي گنبار تبعي لازي خامس يا مالتي بزيرو وي بزي زاغرن بلو عبيتي تابات از نبر اندام لكتات بو قريص مسيو نزيا اقرع تبهال وي حمد بلاي تبهال نناقفا سابلاي تكبر زلا صرغي نعان ما حازيا ابزغا عبيتي قطما تخايد ميم وسنتي ناي ناي غوبتات كويناتي نيرو حمشي ورار تولت ناي صادف كويناتيو ازي وساني
من قد زي بلو محتو متو زي بلو ما قد ساتس زكال زي بلو أب كم زين أي متحنا زي مسكدة حجي تي سألعي نتحمش ورارون بخسارة وسيدرو مهنيات شعو عبيتنا أي زينا غازيت أنيات هات مسيم مهنياتو درجون ودو جروي نتي تاجو ناي تلفزيون ذسول عبيتي كيلاتات ناي تلفزيون سبيشاليستس بروفيشنالز مسيم حجتي شعو أو تحمش وراز مرح زنبرة حدا أزازي أبتي جنبار ميتو بدحريتي سراويس فحفعلو زم مارخ تماريخو زم موت ميتو مالت حجي بعوت ناي تلقاد علي توديو حجي إتعان تبيز تقصنا يتنك مزلاق إلا تزارب نيا تلقاد علي دخوم نيرو تزغوون ناي موقع كولتو عاريبو نيرو تزغوون مورالو تتنكيفو نيرو انتزغوون وي سيوم علاش إلو نيرو تزغوون كاب قدامك ساب حمشي ورار اي ممكتن مسحيل نيرو مسحيل تزينا برمص علي اتن تانكتات ناي صلاسي تغلاچن اسك قارا نو زول صحف نيرو تغلاچن اسك قارورا كابسمرا كاسمرا اسك قارا كوم زول صحف نيرو كلن ولا تمو تهدراتون بك تغلاچن اسك قارا نا بليم زمص نيرم بوهم يمتاشو مسخيرم نيرم حجي ابتي تبغسلون أي قدما يوراي لنا مثلاً تخيلن بفعبت إن نقفا جرم محمد بلا جرم بوجن مهمة جرم نكرهاته مغالو تجد علي على شيء نيرت زغون كم من قدنا الناس أن تعالي نيرت زغون حجي عم نتاين مسأه جهون ولد له بقدمون بقدمون اتمزلق وديت نيروه من سياحة نيرتران نمتفع نتي حيلي ويبلحي ناي هزبي إرترا نمقدام ويد ما هم تعانتوا يزولنا هيو كاب مستقادلو حارنة إرثرا ناس النت تمليس كعد الكاتري تمليس كعد الكاتري مغنياتو إسياس مسمرحنة ناهي تقادلو حارنة إرثرا أبس مرا خوف كبل أي كالني كالوت أوشتي تقادلو أوشتي هزبا وقنبار حارنة إرثرا زنور مرحنة بناتي الرأي مالت تعاد أصافي مرقص ويد تماسا سالي دليت نير ومي حتى خابتي بوليتيكاو شما قال لزقوم لو غزي حجي ابا واشاي كيدم اخي باغو نيرم بعال شريفو يم نيرم مريحنت بانا وغم بعال ودعفا يم نيرم نتي كونتات وتهدراوي شما قالن بوليتيكاو شما قالن زبحال زنور مالتي حجي امونغو مريحنتنا حزباو غنبار حارنت ارتران مريحنتنا يتغادلو حارنت ارتران بلا على خطري يقولها بزح مالسي دماو زخونا غريچيت وي ازيو زي فتح غريچيت اي نبرمن انا خومو غير زريت انا تايتاشو ابتي برخه زمصو غحد حد مسيو جن مسجزي أكبل سلزغل كرسع ونسلزغل أنجوا تعرف من أنت مجوجو خمس بحال من أنت هزبي إرترات وهاي لحدقت كبر سلزغل كلهم كتعرقو أب وش تقادلو حارن تيرتران هزبوا قمبر كتعرقو سأجا ماينا ورا مغنياتو كاب حد هزبي أم تفتيرم نيحان تدي سبعة أبيم معبيم كاب حان تقرأ زهريت غل غام بليام عبيم إسياس جن فليو إسياس إرتراو دم سلزي بلو إسياس مزيم زخوني هون نايدم متأسسار هون ناي تاريخ هون ناي ربح سلة زي بلو ناي جزار وسوش أو أجندة سلة زنبرة نزع أجندة زن خطأ قبل حجي مست زنبرة قبل التنة تاب تودب نتودب كم دليل تبريموت كنترول ناتواز أزرة كم زعم تبيزول كوا أنت قدو أنت زي قدو حنطات أو بزبل ناي مزلا كسب حمشة ورر تبزيحو أب حمشة ورر كاني دوتا خوين حجي تقدر لي حكم النوجرو وقاتوسيو لوجيستيكو غيرو بحالتاتو غيرو تمرتو غيرو سرع نزمت ورار تداليو شاد شايديو ولا خاوز غدده تداليو درقها نتخول لزمت خساراتات نتخول لزنبرة فشلتات قدلتات نخول لأريمو مس أما خرط العلوات ناي كرميلين جنرالات أما خرط خوينو خاا تخول لستقبر خاب قدما يكسب حمشو يتعوتن تقدل يتأفن نقفا يتتحزتن دندن يتتحزن كسب قرر يتبسحن تاخ قبركم زلو خاصو اب طربيز هوينا بعد سابا حنصاص حنصص مريحنه زباو غمباركاني اب سحل كوينو حنصاصم كو حنصصو كاب حمشاي ورار كساب شاد شاي ورار نزلو غزي غزي نايم شمات بوقصره تفالالي مالتي اب قال كوينات نخن راخبزي بوقصره نفالالي الكامزي باكل تاشمو تغورو بوهم تفالالي مكبلو غير مالتي هرنبا قبات عادلتي اب شاي ورار نوتي حدلنا اي حمشاي ورار كم سمعكمو نوحز بالاعلان عندنا لنا زي أهلك هون غيريو بس زلنا جزيحتات كل قوم وجينا بنطلع لهم فترينا
بار ناي شاشة ورارن بدهر ينزلو أب نزل سومون كنا قربوينا كان أي كفال كهوني مالتي نسو كون دابرنا تاريخات كنا زروزروينا بزا أقات أمزي نلوم زنبرنا بروغرام قل أب زخنا عطينا دقيمة عدمنا تقابلو زي تاريخ زي كبور تاريخ زخنا كنبرنا كزن تولنا فقط نيا دوقنا ردئي محاري مش متخاتل تتيب السمر كما سكنا فتو كما هون نزنا التكنيك كي تتعطى كي تخمى كسارح الصالحين نسارح زلون مسارحتي ناس النورون مش متخاتل تسمر يا مسكن انا افهم محاري يغني لنا السنة مشت سنة مشت ورانا ونغني عليه.